السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم. وقد قال النبي صلى الله عليه وآله وسلم: فقد أطاعني من أطاع الله. تمام قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک بھی عظیم بابر پر ذات واسطے ہے. درود و سلام آقا دو جہاں نبی الرحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے ہو. حضرات، بلا تمہید بنیا میں چھوٹی جی تانے سامنے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ساتھی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی میں چھوٹی جی مثال بیان کر کے تانے سامنے تے اجازت چاہواں گا. میں جس طرح اج کل دا اے دور ہے، دنیا دا دستور ہے، اگر دے اندر دیکھیا جائے گھر دے اندر رہن والے کچھ افراد، انہاں دا سربراہ عورت دا خامد اور بچیاں دا بالغ ہویا کرتا ہے. اگرچہ وہ کوئی گھر دے اندر حکم لازم کر دے، کوئی بات کہہ دے، اور عورت دا اور بچیاں دا اس اپنے بالغ دا اور عورت واسطے خامد دا حکم بننا لازمی اور ضروری ہویا کرتا ہے. اسی طرح اگرچہ دیکھا جائے کہ ایک پنڈ دے اندر رہن والے رایا جنہوں لوگ کیا جاتا ہے، اگر پنڈ دے اندر رہن والے لوگ کسی معتبر بندے نو منتخب کر لیندے نے، یعنی کہ سردار کہہ لو یا نمبردار کہہ لو یا بڈیرا کہہ رہے ہو، اگر جی او بندا کوئی پنڈ دے اندر گل کر دے تے اس دی گل نو بڑے معتبر انداز دے نال اور اس دی گل نو سارے حق تسلیم کیتا جاتا ہے. حضرات، اے ذرا غور کر کے جانا، جڑا سارا کائنات دنیا دا سسٹم بنان والا اللہ رب رحمان جب وہ کہہ دے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول، اے لوگوں، او ایمان والے، او میرے مومنوں، متقی لوگوں، میں اللہ اور میرے رسول کی اطاعت فرما برداری کرنی ہے. حضرات، اگر اللہ کے رسول کی اطاعت فرما برداری نہ کی جائے، رب اکبر کی قسم ہے، بندہ دنیا تے بھی ذلیل و خوار ہے اور آخرت کے اندر بھی ذلیل و خوار ہے. آئیے ذرا غور کر کے جانا، میں چھوٹی جی مثال بیان کر کے انشاءاللہ تعالی کو اجازت چاہوں گا. میں یہ دسنا چاہنا اللہ کے رسول کی اطاعت کس طرح کرنی ہے، چھوٹی جی مثال. آئیے ذرا غور کر کے جانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ساتھی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بڑے جلیل و قدر صحابی رسول نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام ہجرت کر کے مکہ پاک نو چھوڑ چھار کے مدینہ پاک دے اندر تشریف لے گئے نے. مکہ نو خیر آباد کہہ دیتا بے نبی پاک نے، اور جس وقت نبی پاک تشریف لے گئے مدینہ پاک دے اندر، مکہ مکرمہ دے اندر رہن والے صحابہ انہاں دا رہنا اہل مکہ نے دشوار کر دیتا بے بڑی تکلیفاں تے مشکلات انہاں واسطے کھڑیاں کر دتیاں نے. انہاں دا مکے دی زمین تے رہنا دشوار ہو گیا، مشکل ہو گیا وے. حضرت عبد الرحمن نے سوچیا یار میرا دل نہیں لگدا، میرا جی جی نہیں لگدا، اگر جے میں اللہ دی عبادت کرنا وا تے پھر بھی میرا جی نہیں کرتا، میرا جی کرتا ہے میں نبی پاک دے کول تشریف لے جاواں. اج ذرا غور کھٹے جانا، حضرت عبد الرحمن نے جس وقت سوچیا وے ارادہ کیتا وے کہ میں ہجرت کر کے نبی پاک دے کول جا رہا ہاں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول جان دا ارادہ ہو گیا وے، سازو سامان تیار کر لیا وے، اپنی بیوی بچیاں نو لے لیا وے. کہ جس وقت جان لگے نے را قبیلے والے آ گئے نے، عزیزو اگار با گئے نے، تے کہہ لگے عبد الرحمن یار کدھر جا رہے آوے، تو ساڈے کول رہے آوے، ساڈے کول تو پیدا ہویا وے، ایتھے کھیڈیا کھڈیا وے، ایتھے
ਜਵਾਨੀਆਂ ਮਾਰੀਆਂ ਨੇ, ਇੱਥੇ ਜਵਾਨੀਆਂ ਗੁਜ਼ਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਣ ਤੂੰ ਸਾਡੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਛੋੜ ਛੱਡ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਵੇ, ਤੇ ਕਿੱਧਰ ਜਾ ਰਿਹਾ ਜਾ ਰਹੇ ਤਾਂ ਦੱਸਦਾ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਯਾਰ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਛੋੜ ਕੇ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨਬੀ ਦੇ ਕੋਲ ਜਾ ਰਿਹਾ ਵਾ। ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਯਾਰ ਜ਼ਰਾ ਹੋਰ ਕਰਦੇ ਜਾਣਾ। ਐਨੇ ਮੱਕਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਅਗਰ ਜੇ ਇਹ ਗੱਲ ਨੇ, ਅਗਰ ਜੇ ਇਹ ਬਾਤ ਹੈ, ਤੇ ਫਿਰ ਸਾਡੀ ਵੀ ਤੂੰ ਗੱਲ ਸੁਣ ਲੈ। ਆਪਣਾ ਤੂੰ ਖਿਤਾਬ ਕਰਦੀ ਤਾਂ ਆਪਣੀਆਂ ਤੋਂ ਬਾਤਾਂ ਸਾਨੂੰ ਸੁਣਾ ਲਈਆਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਹੁਣ ਲਿਆਦਾ ਸਾਡੀ ਵੀ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਜਾਇਆ ਜੇ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਯਾਰ ਤੂੰ ਸਾਡੀ ਕਹਿਣਾ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ, ਤੂੰ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਗਏ, ਉਹਦੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਤੂੰ ਸਾਡਾ ਸਾਡੇ ਤਰ੍ਹਾਂ ਸੀ। ਇਤਰਾਫ ਕਰਨੇ ਆ ਕਿ ਅਸੀਂ ਅਜੇ ਮੱਕਾ ਅਜੇ ਮੁਸ਼ਰਕ ਸਾਡੇ ਵਰਗਾ ਤਾਂ ਸੀ, ਤੈਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਇਸ ਚੀਜ਼ ਦਾ ਇਲਮ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅੱਲਾਹ ਦੇ ਆਖਰੀ ਰਸੂਲ ਨੇ। ਲੇਕਿਨ ਜਿਸ ਵਕਤ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕਲਮਾ ਪੜ ਲਿਆ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਡਾ ਕੋਈ ਹੱਕ ਨਹੀਂ ਬਣਦਾ ਤੇਰੀ ਖੁਸ਼ੀ ਗਮੀ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਰੀਕ ਹੁੰਦਾ। ਲਿਹਾਜ਼ਾ ਤੂੰ ਸਾਡੇ ਦਸਤਦਾਰ ਹੋ ਗਿਆ, ਤੂੰ ਦੂਰ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ, ਯਾਰ ਤੁਸੀਂ ਇਹ ਦੱਸੋ ਕਰਦੇ ਕੀ ਹੋ? ਕਹਿਣ ਲੱਗੇ, ਯਾਰ ਤੁਸੀਂ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਲਿਹਾਜ਼ਾ ਸਾਡੀ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਬੀਵੀ ਉਸ ਨੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਲੋਕੋ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ੋਰ ਜ਼ਬਰਦਸਤੀ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਰਦੀ? ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਫਰਮਾਉਂਦੇ, ਅੱਛਾ ਇਹ ਗੱਲ ਹੈ ਨਾ। ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਤੁਸੀਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਜਾ ਰਹੇ ਹੋ ਤੇ ਸਾਡੀ ਬੱਚੀ ਸਾਨੂੰ ਦੇ ਕੇ ਚਲੇ ਜਾਓ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਅੱਛਾ ਅਗਰ ਤੁਹਾਨੂੰ ਬੀਵੀ ਦੇ ਦੇਵਾਂ ਤੁਹਾਡੀ ਬੱਚੀ ਨੂੰ ਜਾਨ ਦਿਓਗੇ? ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਅਤ ਦਾ ਗੌਰ ਕਰਨਾ। ਕਹਿਣ ਲੱਗੇ, ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ, ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਬੱਚੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਦੇਵਾਂ, ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਜਾਨ ਦਿਓਗੇ ਨਾ? ਅੱਛਾ ਫਿਰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਯਾਰ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੀ ਔਲਾਦ ਹੈ ਨਾ, ਸਾਡੀ ਜ਼ਿਆਦਾ ਬੱਚੀ ਦੇ ਬਦਲ ਤੋਂ ਫੇਰ ਕਿਉਂ ਪੈਦਾ ਹੋਈਏ? ਇਹ ਵੀ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਕਹਿੰਦੇ, ਅੱਛਾ ਮੈਂ ਆਪਣੀ ਔਲਾਦ ਦੇ ਦੇਣਾ, ਫਿਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਜਾਨ ਦੇਵੇ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਨੇ ਕਿਹਾ, ਠੀਕ ਹੈ, ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ, ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਫਿਰ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਬਾਅਦ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਯਾਰ ਮੇਰੇ ਤੇਰੇ ਕੋਲ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਹੈ ਨਾ, ਉਹ ਜਿਹੜੀ ਤੂੰ ਤਜਾਰਤ ਕਰਕੇ ਉਹ ਕਾਰੋਬਾਰ ਖੜਾ ਕੀਤਾ, ਉਹ ਕਾਰੋਬਾਰ ਦਾ ਹਿੱਸਾ ਹੈ, ਲਿਹਾਜ਼ਾ ਇਹ ਤਜਾਰਤ ਵਾਲਾ ਹਿੱਸਾ ਸਾਜ਼ੋ ਆਪਣੀ ਬੀਵੀ ਬੱਚੇ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ, ਆਪਣਾ ਮਾਲੋ ਮਤਾਸਾ ਤੋਂ ਸਮਾਨ ਛੋੜ ਛੱਡ ਦਿੱਤਾ ਵੇ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਨੇ ਰਾਤ ਦੀਆਂ ਤਰੀਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਸਫ਼ਰ ਕੀਤਾ ਵੇ, ਦਿਨ ਦੀਆਂ ਤਰੀਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਆਰਾਮ ਕੀਤਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਚੱਲਦੇ ਚਲਾਉਂਦੇ 500 ਕਿਲੋਮੀਟਰ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਦੇਖਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ, ਯਾ ਅਹਲਤ ਸਹਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ, ਲੱਗਦਾ ਹੈ ਕਿ ਹਿਜਰਤ ਦੇ ਇਰਾਦੇ ਨਾਲ ਆਇਆ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਰਰਹਿਮਾਨ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਨਬੀ ਪਾਕ ਜੀ, ਮੈਂ ਸਭ ਕੁਝ ਕੁਰਬਾਨ ਕਰਕੇ ਆਇਆ, ਆਪਣਾ ਸਾਰਾ ਕੁਝ ਕੁਰਬਾਨ ਕਰਕੇ ਆ ਰਿਹਾ। ਮੇਰੇ ਕੋਲ ਦੋ ਬਾਗ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦੇ, ਬਾਗ ਨੇ ਖਜੂਰਾਂ ਦਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਤੋਹਫੇ ਦੇ ਤੌਰ ਤੇ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਅਗਰ ਜੇ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਉਸਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਅਤ ਤੋਂ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕਰਦਾ ਹੈ, ਸੀਮਾਨ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਲਾਮ ਤੋਂ ਸਲਾਮ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹੈ, ਮੈਂ ਰੱਬੇ ਅਜੇ ਦੀ ਕਸਮ ਖਾ ਕੇ ਕਹਿੰਦਾ, ਆਪਣਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਔਰ ਆਖਰਤ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅੱਲਾਹ ਸਭ ਦੇ ਕਦੀ ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰੇਗਾ। ਜੋ ਕੁਝ ਬਿਆਨ ਕੀਤਾ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਮੈਨੂੰ ਸੁਣੇ ਕੀਤਾ ਤੋਂ ਸਾਰਿਆਂ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਉਸ ਦੇ ਉੱਪਰ ਅਮਲ ਕਰਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਵਾ ਆਖਰ ਦਾ ਵਾਇਆ ਅਲੈਕੁਮ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਕੀ ਲੱਗਾ ਜਜ਼ਾਕੁਮ ਅੱਲਾਹੁ ਖੈਰ। ਬੜੇ ਹੀ ਉਮਦਾ ਅੰਦਾਜ਼ ਨੇ ਮੁਕਾਮੇ ਸਾਹਬਾ ਰਿਜ਼ਵਾਨ ਅੱਲਾਹ ਅਲੈਹਿ ਅਜਮਾਈਨ ਕੇ ਹਵਾਲੇ ਸੇ ਗੁਫ਼ਤਗੂ ਫਰਮਾ ਰਹੇ ਥੇ। ਇਸੀ ਦੌਰਾਨ ਹਮਾਰੇ ਆਜ ਕੇ ਖਸੂਸੀ ਮਹਿਮਾਨ ਹਜ਼ਰਤ ਮੌਲਾਨਾ ਕਾਰੀ ਇਨਾਮੁੱਲਾ ਉਸਮਾਨੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ। ਮੈਂ ਉਨਕੋ ਆਜ ਕੀ ਕਾਨਫਰੰਸ ਮੇ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਅਹਲਨ ਵ ਸਹਲਨ ਮਰਹਬਾ ਕਹਤਾ ਹੂੰ। ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ
हमारी जमात के मारूफ सदीक और जमीयत अहले हदीस जड़ावाला के नाज़ के तबलीग हजरत मौलाना कारी नफीस रहमान उस्मानी साहब तशरीफ लाए। मैं उनको भी कॉन्फ्रेंस में आमद और खुश आमदीद कहता हूँ। इसी तरह जमीयत अहले हदीस वाले हदीस यूथ फोरस जड़ावाला के सदर मोहतरम जनाब कारी एहसान बारी साहब तशरीफ लाए, हम उनको भी खुश आमदीद कहते हैं। इसी तरह अहले हदीस यूथ फोर्स जड़ावाला के नाज़िम तबलीग हजरत मौलाना कारी अदनान सफी साहब तशरीफ लाए, मैं उनको भी खुश आमदीद कहता हूँ। और जमीयत अहले हदीस और जमीयत तलबा अहले हदीस के सदर जड़ावाला वो भी तशरीफ लाए, मैं उनको भी खुश आमदीद कहता हूँ। और मैं यहाँ पर ये बताना जरूरी समझता हूँ कि अल्हम्दुलिल्लाह आज का प्रोग्राम जमीयत अहले हदीस जड़ावाला के ज़ेर इंतज़ाम मुनक़द हुआ है। अल्लाह ताला तमाम भाइयों की आमद और जिन भाइयों ने कोशिश मेहनत की है अपनी बारगाह में कबूल फरमाए। और बिल्कुल मुख्तसर वक़्त के लिए तशरीफ लाते हैं वाज़े खुश रहमान महबूबे रवा हजरत मौलाना कारी अदनान सफी साहब। अदनान पुत्र थोड़ा जा मैं कंज कर लिखा ठीक हो बेहतर हो गया। अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू। الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا والله میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک بزی شان صحابہ صحابہ دے نوکر تو مہتا مجھو گے کمو سبحان اللہ نہیں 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 اینڈ تک نظر جا رہی ہے تو مہتا مجھو گے کمو سبحان اللہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک بزی شان صحابہ محبوب نبی پاک بزی شان صحابہ چھوڑے نہ بہر بھر سمندر دے جزیرے چھوڑے نہ بہر بھر سمندر دے جزیرے ہند کون رسالت دے مبلغ دے سفیرے کچھ تھاک دیتے مند رد آزان سرابا محبوب نبی پاک دے جزیشان سرابا توحید رسالت دا تعارف تے وکیلے توحید رسالت دا تعارف تے وکیلے اسلام دی سچائی دی اصحاب دلیلے محفوظ کیتا سینے چ قرآن صحابہ
محبوب نبی ماقد زیشان سماتا اللہ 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 میں قربان جاماؤں حضرت دی مکان مار کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانو رب کائنات دا قرآن نبی دے یاراں دی شان اے فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا مسلمانوں نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی شان اللہ فرماتے ہیں جڑے نبی دے نال نے پوتے دے خون کرن والے تے پوتے سجدے کرن والے کافراں دے نال لڑائیاں لڑن والے کافراں دے نال دشمنیاں کرن والے کافراں دے اوپر سختیاں کرن والے رحماء آپس کے اندر پیار کرن والے آپس کے اندر عقیدت کرن والے آپس کے اندر محبت کرن والے اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ فرماتے ہیں پوتے رکھو کرن والے تے پوتے سجدے کرن والے اللہ کا فضل تلاش کرن والے صحابہ کیڑے صحابہ کیڑے صحابہ صحابہ سے لگایا Wow.
मैं दावा देता हूँ अशरफ जाते और ईश्वर आप स्टेज पर तशरीफ ले आए और कारी सनाउल्ला ज़िया साहब भी स्टेज के ऊपर तशरीफ ले आए। तो अब मैं प्रोग्राम का बकायदा आगाज करता हूँ खिताब के लिए, जानदार खिताब के लिए दावत दूंगा शेरे रावी फासले नौजवान महबूब आवाम कारी उल कुरान हजरत मौलाना इनामुल्ला उस्मानी साहब को कि वो माइक पर तशरीफ लाए और अपने मखसूस अंदाज में खिताब फरमाए। तो भाई साहब से खिताब के कबल अपने बिदारी का सबूत है, नारों का सबूत है और सहाबा से अपनी मोहब्बत का सबूत दे दिया। नारे तकबीर मुकामे सहाबा बुलंदिये सहाबा अजमते सहाबा हबीबे हबीब अजीज हजरत मौलाना इनामुल्लाह उस्मानी साहब। नारे तकबीर
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي لم يزل عالما قديرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم. من أهل بيت دانو اہل بیت دا نوکر میں نوکر دا صحابہ دا اہل بیت دا نوکر میں نوکر دا صحابہ دا جنتی لوگ نے سارے عقیدہ گھر مسلمان دا میں
मेरे दिल बिच मोहब्बत दे मोहम्मद दे करामी दी करा मैं सारी उम्र नौकरी इस आशियाने दी मेरे दिल बिच मोहब्बत दे मोहम्मद दे करामी दी करा मैं सारी उम्र नौकरी इस आशियाने दी अली हसनैन ते जहरा अली हसनैन ते जहरा अली हसनैन ते जहरा ए वीर शाह ने की माता अली हसनैन ते जहरा ए वीर शाह ने की माता जितनी लोग ने सारे अकीदा है मुसलमाना अहले बैत दा नौकर अहले बैत कह लो अहले बैत दा नौकर अहले बैत दा नौकर अहले बैत दा नौकर नौकर खान सहाबा दा जितनी लोग ने सारे अकीदा है मुसलमाना ਵਿਚਕਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ ਉਹਨਾਂ ਵਿਚਕਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ ਉਹਨਾਂ ਵਿਚਕਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ ਹੀ ਪੋਸ਼ਣ ਏ ਬਹਾਰਾਂ ਦਾ ਉਹਨਾਂ ਵਿਚਕਾਰ ਰਹਿੰਦਾ ਸੀ ਹੀ ਪੋਸ਼ਣ ਏ ਬਹਾਰਾਂ ਦਾ ਜਿੰਦਗੀ ਲੋਕ ਨੇ ਸਾਰੇ ਅਕੀਦਾ ਪਰ ਮੁਸਲਮਾਨ अहले बैत दा नौकर अहले बैत दा नौकर अहले बैत दा नौकर नौकर खान सहाबा दा जिंदगी लोग ने सारे अकीदा हर मुसलमान हर किस्म दी हमदो सना ਕਿਉਰਿਆਈ ਬਣਾਈ ਬਖਾਈ ਬਖਾਈ ਅੱਲਾ ਰੱਬ ਅਲਾਮੀਨ ਦੀ ਬਾਬਰਕਤ ਜ਼ਾਤ ਵਾਸਤੇ ਖਾਸ ਅਨਗਿਨਤ ਦਾ ਤਾਦਾ ਦਰੂਦੋ ਸਲਾਮ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਇਮਾਮੁਲ ਹੁਦਾ ਇਮਾਮ ਕੈਨਾਤ ਇਮਾਮ ਆਜ਼ਮ ਰਹਿਬਰ ਆਜ਼ਮ اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دیو میرے دوستو بھائیو بزرگو گھروں کے اندر بیٹھ کے سننے والی عزت دلائے احترام دلائے اسلامی روحانی وطن نشین میری ماؤں اور بہنوں کو اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ تو نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی باتاں پر قبول فرمائے اللہ رب العالمین جنہاں بھائیاں نے اج دے اس عظیم پروگرام دا اجتماع دا اہتمام کیتا اللہ تعالی انہاں میرے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے اللہ دے بدلے اندر دنیا میں سونی بنائے تے آخرت بھی سونی بنائے قرآن مجید اندر اللہ تعالی نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا تذکرہ فرمایا ہے اور اللہ نے فرمایا ہے کہ بے شک میں اللہ نے ارادہ کر لیا
ਅਹਲੇ ਬੈਤ ਦੇ ਕੋਲੋਂ ਗਲਤੀਆਂ ਨੂੰ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਖਤਾਵਾਂ ਨੂੰ ਦੂਰ ਕਰਨ ਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਨੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨੂੰ ਪਾਕ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਇਤਨਾ ਕਹਿਣਾ ਵੀ ਕਾਫੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨੂੰ ਪਾਕ ਕਰ ਦਿੱਤਾ। ਮਗਰ ਮਾਲਕੇ ਕਹਿਣਾ ਤਾਕੀਕ ਵਾਸਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤਤਹੀਰਾ ਬਿਲਕੁਲ ਪਾਕ ਸਾਫ ਕਰ ਦਿੱਤਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਸ਼ੱਕ ਨਾ ਰਹਿ ਜਾਏ। ਇਹ ਵੀ ਹੈ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੀ ਆਇਤ ਕਰੀਮਾ ਨਬੀ ਰਹਿਮਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ ਗੋਇਆ ਉਹ ਬੰਦਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਲ੍ਲਾਹ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ। ਤਸੱਵਰ ਕਰੋ ਕਿ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ ਤਾਂ ਅੱਲਾਹ ਨੇ ਆਖਿਆ ਕੁਲ ਇਨ ਕੁੰਤੁਮ ਤੁਹਿੱਬੂਨ ਅੱਲਾਹ ਫਤਬਿਊਨੀ ਯੁਹਿਬਕੁਮ ਅੱਲਾਹ। ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹਾਸਲ ਕਰ ਲਵਾਂ ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰੇ, ਯਾਨੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇ। ਜਿਹੜਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ ਗੋਇਆ ਉਹ ਬੰਦਾ ਅੱਲਾਹ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ। ਤੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੀ ਜਿਹੜਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਾਂ ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇ। ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ ਗੋਇਆ ਉਹ ਬੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ, ਔਰ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖੇਗਾ ਗੋਇਆ ਉਹ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਨਾਲ ਬੁਗਜ਼ ਰੱਖੇਗਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਾਲੀ ਵਸੱਲਮ। ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਨਮਾਜ਼ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਰੋਜ਼ਾ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਜ਼ਕਾਤ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਸੱਚ ਬੋਲਣਾ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਆਲਾ ਅਖਲਾਕ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਦਬ ਇਕਰਾਮ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਯਤੀਮ ਦਾ ਹੱਕ ਪੂਰਾ ਅਦਾ ਕਰਨਾ ਲਾਜ਼ਮ ਹੈ, ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਵੀ। ਉੱਚੀ ਬੋਲੋ, ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਵੀ ਲਾਜ਼ਮ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੇਰੇ ਨਜ਼ਦੀਕ ਉਹ ਇਮਾਨ ਵਾਲਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਮੁਹੱਬਤ ਲਾਜ਼ਮ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਹਕੀਕੀ ਔਰ ਸਹੀ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ ਬਣਾਏ। ਦਾਅਵੇ ਤੇ ਸਾਰੀ ਕਰਦੇ, ਅਹਲੇ ਦੇਸ਼ ਵੀ ਦਾਅਵੇ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ, ਅਹਲੇ ਸੁਨਤ ਦੇ ਭਾਈ ਵੀ ਦਾਅਵਾ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ, ਦਿਓਬੰਦ ਦੇ ਭਾਈ ਵੀ ਦਾਅਵਾ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ, ਅਹਲੇ ਤਸ਼ੀ ਵੀ ਦਾਅਵਾ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ। ਹਕੀਕੀ ਮੁਹੱਬਤ ਕਿਆ ਹੈ? ਕਿ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰ, ਜਿਸ ਬਾਤ ਨੂੰ ਅਹਲੇ ਬੈਤ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਉਹਨੂੰ ਆਪ ਵੀ ਪਸੰਦ ਕਰਦਾ, ਤੇ ਜਿਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਅਹਲੇ ਬੈਤ ਨੇ ਨਫ਼ਰਤ ਕੀਤੀ ਉਹਦੇ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਕਰਦਾ, ਜਿਹੜਾ ਅਮਲ ਅਹਲੇ ਬੈਤ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਲੱਖਾਂ ਦਲੀਲਾਂ ਮਿਲ ਜਾਣ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਅਹਲੇ ਬੈਤ ਨੇ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦੀਨ ਅੰਦਰ ਸਜ਼ਾ ਬਰਾਬਰ ਵੀ ਇਜ਼ਾਫਾ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਸਜ਼ਾ ਬਰਾਬਰ ਵੀ ਕਮੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਅੱਜ ਵੀ ਤੁਸੀਂ ਨਜ਼ਰ ਮਾਰ ਲਓ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬਾਤਾਂ ਪਾਈਆਂ ਜਾਂਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਉਹ ਅਹਲੇ ਬੈਤ ਨਾਲ ਸੱਚਾ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ, ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲੇ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅਹਲੇ ਬੈਤ ਦਾ ਸਾਥ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਉੱਚੀ ਕਹਿ ਦਿਓ ਆਮੀਨ। ਦੂਸਰੀ ਬਾਤ ਕਰਜ਼ਾ ਤਰਨਮ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਣਾ ਬਈ ਉਸਮਾਨੀ ਦੀ ਟੋਨ ਬੜੀ ਹੈ, ਚਾਰ ਛੇ ਸੁਣਾ ਕੇ ਛੱਕੇ ਚੁੱਕੇ ਮਾਰੇਗਾ ਤਾਂ ਪੁਰਾਣ ਟੁਰ ਜਾਵਾਂਗੇ, ਫਿਰ ਕੋਈ ਫਾਇਦਾ ਨਹੀਂ, ਨਾ ਤੁਹਾਡੇ ਆਉਣ ਦਾ ਨਾ ਮੇਰੇ ਸੁਣਾ। ਫਾਇਦਾ ਹੋਣਾ ਹੈ ਤਰਜ਼ ਨਾ ਵੇਖੋ, ਅੰਦਾਜ਼ ਨਾ ਵੇਖੋ, ਸ਼ਕਲ ਨਾ ਵੇਖੋ, ਵੇਖੋ ਕਿ ਗੱਲ ਕਿਹਦੀ ਹੋ ਰਹੀ ਹੈ ਔਰ ਉਸ ਗੱਲ 'ਤੇ ਅਮਲ ਕਰਨਾ। ਜੇ ਅਮਲ ਵਾਸਤੇ ਆਇਆ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਸਾਡਾ ਬੈਠਣਾ ਵੀ ਇੱਕ ਲੰਮਾ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਬੂਲ ਹੋਏਗਾ। ਕਹੋ
ਸਟੇਜ ਤੇ ਆਣਾ ਜਾਣਾ ਤੇ ਇਹਨੂੰ ਪੂਰਿਆਂ ਕਰ ਦਿਓ ਜਿਹਨਾਂ ਭਾਈਆਂ ਨੇ ਸਟੇਜ ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਣੀ ਹੈ ਵੈਲਕਮ ਜੀ ਆਇਆਂ ਨੂੰ ਆਓ ਤੇ ਬਾਕੀ ਦੋਸਤ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਵੇਟ ਕਰਿਆ ਜੀ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾਇ ਖੈਰ ਨਸੀਬ ਫਰਮਾਏ ਮੇਰੇ ਮਾਬੂ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲਿਆ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਅਲਿਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਿਆ ਦੀਵਾਨਿਆ ਕਰਵਾਨਿਆ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਮਾਲਕ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੁਰਾਨੇ ਮਜੀਦ ਅੰਦਰ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਕਰਨਾ ਫੀ ਬੁਯੂਤਿਕੁਮ ਨਾ ਵਦਾ ਤਬਰਜਨਾ ਤਬਰਜਲ ਜਾਹਿਲੀਅਤਿਲ ਔਲਾ ਵਅਕਿਮਨਾ ਸਲਾਤਾ ਵਆਤੀਨਾ ਜ਼ਕਾਤਾ ਵਅਤੀਨਾ ਅੱਲਾਹ ਵਰਸੂਲਾ اللہ رب العالمین اعلان فرماتے ہیں اے میرے بابو پیغمبر امام الانبیاء حبیب کبریا وادی بتہا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام ہی نام اس میں گرامی آوے میرے پیغمبر دے محبت دے نال پیار دے نال ادب دے نال احترام دے نال درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے درود پڑھے گا اللہ تعالیٰ تیرے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمان گے اگر چاہنا ہوئے گھر وچ برکت ہو جاوے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنا ہے کاروبار اندر برکت ہو جاوے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنا ہے دنیا تو رخصت ہوا زبان دے کلمہ شہادت جاری ہو جاوے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنا ہے قبر اندر جاوا قبر میرے واسطے روشن ہو جاوے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنا ہے قیامت والے دن اٹھایا جاوا میرا چہرہ بھی روشن ہو جاوے میرے ہاتھ بھی روشن ہو جاوے میرے قدم بھی روشن ہو جاوے میرے مصطفیٰ دے درود پڑھیا کر اگر چاہنا ہے قیامت والے دن ਜਿੱਥੇ ਬਾਪ ਨੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਭੈਣਾਂ ਨੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਭਾਈਆਂ ਨੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣਾ ਉੱਥੇ ਮੈਂ ਕਹਿਣਾ ਤੇਰੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਦੇ ਆ ਫਿਰ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦੂਰ ਪੜਿਆ ਕਰ ਅਗਰ ਤਾਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਦੋਂ ਕਿਤੇ ਵੀ ਸਾਇਆ ਨਹੀਂ ਆਉਣਾ ਅੱਲਾਹ ਆਪਣੀਆਂ ਰਿਸ਼ਤਾ ਸਾਇਆ ਨਸੀਬ ਕਰ ਦੇਵੇ ਫਿਰ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦੂਰ ਪੜਿਆ ਕਰ ਅਗਰ ਤਾਂ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਦੋਂ ਕਿਤੇ ਵੀ ਪਾਣੀ ਨਹੀਂ ਆਉਣਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜਾਵੇ ਕੌਸਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇਵੇ ਲੱਭ ਤੇਰੇ ਹੋਵੇ ਹੱਥ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਸੇ ਹੋਵੇ ਫਿਰ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦਰੂਦ ਪੜਿਆ ਕਰ ਅਗਰ ਚਾਹੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾਹ ਦੀ ਜੰਨਤ ਦਾ ਮਹਿਮਾਨ ਬਣ ਜਾਵਾ ਰੱਬ ਦੀ ਜੰਨਤ ਵੀ ਮਿਲ ਜਾਵੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਕਮਲੀ ਵਾਲੀ ਸਰਕਾਰ ਦਾ ਕਮਾਨ ਵੀ ਮਿਲ ਜਾਵੇ ਫਿਰ ਸੋਹਣੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਦਰੂਦ ਪੜਿਆ ਕਰ ਮਾਲਕੇ ਕਹਿਣਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨਾ ਤੁਲਾਹਾ ਵਬਦਾ ਦੀ ਕਤਬੋ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا ਜਲਦੀ ਜਾਏਗਾ ਨਾ ਜਿਹੜਾ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਿਆਂ ਗਿਆ ਹੁਣ ਜੰਨਤ ਦੇ ਮਾਡਲ ਟਾਊਨ ਵਿੱਚ ਉਹਨੂੰ ਰਿਹਾਇਸ਼ ਮਿਲੇਗੀ VIP ਟਾਊਨ ਜਿੱਥੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਰਿਹਾਇਸ਼ ਆਪਦੇ ਘਰ ਦੇ ਨਾਲ ਘਰ ਹੋਏਗਾ ਗੁਆਂਢੀ ਹੋਏਗਾ ਜਦੋਂ ਬਰਾਦਰੀ ਬੇਟੀਆਂ ਸਜਣਾ ਨੂੰ ਮਿਲਣ ਜਾਏਗਾ ਨਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਉਹ ਆਖਣ ਕੇ ਜਨਾਬ ਅਸੀਂ ਆਉਣਾ ਹੋਏ ਤੇ ਤੁਹਾਡਾ ਪਤਾ ਕੀ ਹੈ ਆਪੀ ਗੱਲ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਘਰ ਦੇ ਨਾਲ ਹੀ ਆਪਣਾ ਉਹ ਇੰਨਾ ਸ਼ਾਨ ਕਿਵੇਂ ਪਾਏ ਅਜੇ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦੀਸੀ ਮੁਬਾਰਕਾ ਸੁਣੀ ਸੀ ਜਿਹੜਾ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਕਸਰਤ ਨਾਲ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਦਾ ਜਾਏਗਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੰਨਤ ਵਿੱਚ ਮਹਬੂਬ ਦਾ ਗਵਾਂਢ ਨਸੀਬ ਕਰਵਾਏਗਾ ਕਹਿ ਦਿਓ ਸੱਲੱਲਾਹੁ ਰਾਤ ਕੇ ਕਹੋ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਮੈਂ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ ਰੱਬ ਵੀ ਹਜ਼ੂਰ ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਾ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਮੈਂ ਇਸ਼ਾਰੇ ਕਰਦਾ ਰੱਬ ਵੀ ਹਜ਼ੂਰ ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਦਾ ਆਜ ਜ਼ਿਕਰ ਨਬੀ ਕਰੀਏ ਰੱਬ ਦੀ ਨਜ਼ਰ ਸੋਹਣੇ ਤੇ ਦਰੂਦ
رب دس درج بلند کردا رب دی حضور تے درود پڑھدا رب دا قرآن دے اشارے کردا اوئے رب دا قرآن دے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا کر دو روضہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا کر دو جہنم دی آگ وچ رہ سجدا رب دا قرآن دے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا قرآن دے اشارے کردا کمال کر دے اوتھے بھی رواں اوتھے بھی رواں میں درود پڑھدا اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن دے اشارے کردا رب دی حضور تے درود پڑھدا اوئے رب دی حضور تے درود پڑھدا رب دا قرآن دے اشارے کردا میرے ماں بو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیا کرنے والے امام کے نام صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں تو جو کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر بیت اللہ دے اندر امام کے نام نے اپنی فیملی والیاں نو بلایا اپنی برادری والیاں نو جمع کیتا اپنے رشتہ داراں دی دعوت کیتی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر اندر ایک بچہ زیر کفالت تے نبی پاک دے گھر وچ پرورش کیتی ہو رہی ہے میرے ماں بو فرمایا میری برادری والے سارا انتظام کرنا تو علی تیری ذمہ داری ہے رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی 13-14 سال دی عمر میں صدقے قربان جاواں جناب علی نے اے نہیں آکھیا سونے اجے تک میری عمر کوئی نہیں میں اینا سارا جناب سسٹم کیویں درست کراں گا بہترین دعوت کیویں تیار کراں گا حضرت علی جو مرتضیٰ شیر خدا حیدر کرام نے سارا اقدام کیتا بڑا سونا دسترخوان لگیا بڑا بہترین کھانا تیار ہویا برادری والے آ گئے فیملی والے آ گئے سامنے چکر والے بن جاؤ اللہ دے سامنے دعاواں کرن والے بن جاؤ اللہ دے سامنے سجاواں کرن والے بن جاؤ اللہ دے کول پتر مگر والے بن جاؤ اللہ دے کول دیاں مگر والے بن جاؤ اللہ دے کول گناہاں دیاں معافیاں مگر والے بن جاؤ اللہ دے کول شفاواں مگر والے بن جاؤ اللہ دے کول رزق مگر والے بن جاؤ اللہ دے کول سکھ مگر والے بن جاؤ اللہ دے سامنے اٹھان والے بن جاؤ جدوں میرے پیغمبر نے اللہ دی
طرح بنایا نا تے اوہی برادری والے جڑے تھوڑی دیر پہلے تعریفا پہ کردے سن فوراں ہی بول پے کوئی آندے نو سب اللہ ماشاءاللہ سفر اللہ محمد کدے بادل تے نہیں ہو گیا کوئی آندے آپ دیوانے نے کوئی آندے آپ مجنون نے کوئی آندے آپ جادوگر نے کوئی آندے آپ شاعر نے طرح طرح دے نام رکھنے شروع کر دیتے خیر تے اعلان کیویں گراں دی طرح بلا رہے ہو اپنی مرضیاں جو کسے دے دل دماغ اندر آیا انہیں کو کوئی کلمہ کسیا انہیں کو کوئی جملہ بولیا پر میں صدقے قربان جاواں میرے نبی نے جدو اللہ دی طرح بلایا نا حضرت علی مرتضیٰ کھڑے ہو گئے عرض کردے نے سونیا میں تہاڈا ساتھ دیاں گا میرے پیغمبر فرماندے نے علی بیٹھ جا حضرت علی بیٹھ گئے نبی پاک نے دوسری مرتبہ پھر آکھیا میری قوم والےو میری برادری والےو میرا ساتھ دیو نا آوے اللہ دے سامنے چکن والے بندہ ہو ایک اللہ دے سامنے دعاواں کرن والے بندہ ہو برادری والے نے پھر انکار کیتا پھر بھی جناب علی کھڑے ہوئے ارے حضرت نے سونیا میں تہاڈے نال آں فرماتے ہیں علی بیٹھ جا حضرت علی پھر بیٹھ گئے نبی پاک نے تیسری مرتبہ فرمایا اے میری قوم والےو اے جہنم دے گڑے تو بچ جاؤ جہنم دی زنجیراں تو بچ جاؤ جہنم دی کڑیاں تو بچ جاؤ جہنم دی ہونکیاں تو بچ جاؤ رب دی جنت دے مہمان بن جاؤ در در تے مٹھے نہ ٹیکو در در تے سجدے نہ کرو در در تے پجاری نہ کرو اے رب دے پجاری بن جاؤ کامیاب ہو جاؤ گے جدوں میرے نبی نے تیسری مرتبہ کیا پھر بھی کوئی کھڑا نہ ہوا میں صدقے قربان جاوا حضرت علی گل مرتضیٰ شیر خدا حیدر کرا رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے ہر کرتے نے سونیا اے گل ٹھیک ہے میری اکھیاں کمزور نے اے گل ٹھیک ہے میری اکھاں درد کرتیاں نے پر سونیا میں ہر حالت دے اندر ہر میدان اندر ہر جگہ تے تواڈے نال کھڑا ہوواں گا نال جناب علی رکھ دے نے اشھد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ رضی اللہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کوئی مننے نہ مننے علی نے تھانوں مننے اول تو لے کے آخر تک مان رہے ہیں جو تجھے زبان جو بولو گے حق ہے سچ ہے وہ دے اندر کسی قسم کا شک ہو سکتا میرے ماں کو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا وقت گزرتے ہیں گزرتے ہیں وہ بھیلا بھی آیا جب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیت اللہ چھوڑے ہے آپ مدینہ منورہ اندر چلے گئے سیرت کے جناب علی گل مرتضیٰ شیر خدا حیدر قرار اندر لکھے ہے نبی پاک نے جناب علی نے بلایا میرے پیغمبر نے حضرت علی نو امانتاں دتیاں علی نے مکے والیاں دی امانتاں دے کے واپس آ جانا میرے پیغمبر مدینہ منورہ اندر چلے گئے نے حضرت علی نو تلا شیر خدا حیدر قرار نے مکے والیاں دی امانتاں واپس کیتیاں کچھ دن دے بعد میرے پیغمبر دے پیچھے پیچھے حضرت علی بھی چل پے سفر کرتے ہیں کرتے ہیں ادھر میرے پیغمبر مقام قباء تے پہنچے نے مسجد قباء دے قریب کسے گھر اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما نے ایک گل پہ علی کے مٹھا شیر خدا حیدر قرار بھی دینا دا سفر کرتے ہیں کرتے ہیں رب دا سفر کرتے ہیں کرتے ہیں مسجد جناب مسجد قباء دے قریب پہنچے نے حضرت علی کے مٹھا شیر خدا حیدر قرار نے نبی پاک دا پتہ کیتا پتہ چلے آپ فنا گھر اندر نے جاؤ نا میرے مصطفیٰ نو پیغام دے ہو تہاڈا یار علی آ رہا ہے حضرت علی گل مرتضیٰ شیر خدا حیدر قرار جدو میرے مصطفیٰ نو پیغام پہنچے آ رہا چھوڑے نبی پاک آ رہے نے اے نبی پاک میں تکے حضرت علی لمبا سفر کر کے آئے نے اے پیرا تے چھالے بن چکے نے حضرت علی لمبا سفر کر کے آئے نے خوشی دی وجہ تو اے نبا دے وچ جو خون نہیں کرے آویں حضرت علی گل مرتضیٰ دے جسم سے کر تو غبار میرے بابو کے لمبے نے تکے امام کرام نے اپنے سینے دے نال لگایا تیری دیو نو جوانو اے تکے تو آنے والے مقدس مہمانو اسلام اتنا آسانی دے نال نہیں پہنچیا اسلام اتنا سوکھا نہیں آیا
بڑے بڑے دکھ ویکھنے پے نے بڑی بڑی پریشانیاں ویکھنی پی نے بڑی بڑی مصیبتوں کا سامنا کرنا پے میرے نبی نے سید علی جلوہ تعالی شیر خدا حیدر کرانو سینے لگایا وے قبول فرمائے اللہ کا قیامت آباد اور شاد رکھے مصوری صاحب بھی آ گئے ہیں تو انہاں دے سکھلن بھی آ گئے بھائی غلام مرتضیٰ صاحب حاجی صاحب اللہ تواڈی عمر دراز فرمائے اور نال شاعر اسلام مولانا عبد الوہاب صدیقی صاحب ماشاءاللہ اللہ تعالی پورے قافلے نو خوش و خرم رکھے اور سلامت رکھے اور اللہ تعالی دین دے سفر اپنی بارگاہ اندر قبول فرمائے کچھ ہی کہہ دو آقا میرے ماں باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیام کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ منورہ دے اندر اگے کھڑا میرے پیغمبر حضرت علی مرتضیٰ شیر خدا حیدر کرام نال کنا پیار کریا کردے سن حضرت علی مرتضیٰ شیر خدا حیدر کرام نال کنی محبت کریا کردے سن میرے پیغمبر چلدیاں چلدیاں جدوں مدینہ منورہ دے اندر آئے نا وقت گزردیاں گزردیاں جدوں مسجد نبوی تعمیر کی دیئے آقا فرماتے ہیں میرے صحابہ اللہ دا گھر تعمیر کر رہے اے صحابہ کرام پتھر اٹھا کے لے آ رہے نے پتھر تراش رہے نے اور میرے ماں باپ پیغمبر علیہ الصلوۃ والسلام اج تک کے دیوارا کھڑیاں کر رہے نے پتھر رکھ رہے نے مسجد نبوی تعمیر ہو رہی ہے اج اسی اپنے گھر بھی تعمیر کر رہے ہوں گھر تعمیر کر کے 2 کروڑ روپیہ لا دیتا 5 کروڑ روپیہ لگا دیتا بڑیاں بڑیاں حویلیاں تعمیر کر رہے ہوں اے اللہ دا گھر مسجد مکمل ہو
معاذرین دین سار مکمل ہو گیا نے بلکہ میرے مصطفیٰ فرما دے ہے میرے پیارے علی کیوں پریشان ہو گئے آوے علی سونے آو دنیا دے اندر بھی تو میرا بھائی ہے قیامت والے دن بھی میرا ویر ہے اللہ تعالیٰ کو آنا ترتیب کھا دے اللہ کو مدینے لے جائے نشانا وہ چیز ہے محبوب نے فرمایا جڑا اوکھیاں سوکھیاں بیماری دی حالت تنگی دی حالت مدینہ نہیں نہ چھڑے گا جڑا مدینے فوت ہو گیا قیامت والے دن میں محمد دی سفارش کر صلی اللہ ہو مولا کرم کما بیت اللہ وفات مدینہ فرا شعر لکھے نے کمپنی نے اپنے ویر نے کہا کہ سبحان اللہ مولا کرم کنا بیت اللہ وفات مدینہ پھرا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو سب سب پیلا مل لگنا نہیں تیرا مل لگنا نہیں تیرا کم بن جانا میرا مینو سب سب پیلا میرے بابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے امام کے نام صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے جوانی پروانی توجہ کرنا حضرت علی مولا شیر خدا فیصلے کرا پتہ ہے کہ بھی رسوئی نے حضرت علی نال کو گزارا رکھیا کر حضرت علی نال عداوت نہ رکھیا کر اہل بیت نال کو گزارا رکھیا کر اہل بیت نال عداوت نہ رکھیا کر کیونکہ قبلی والی صاحب نے فرمایا جیڑا بندہ میرے اہل بیت نو ستائے گا گویا او بندہ میں محمد نو ستائے گا
صلی اللہ علیہ وآلہ وسلم اور شان میرے علیدہ کے آگا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خیبر کا موقع ہے خیبر کا موقع یہ بڑی دیر ہوگی یہ جنگ ہوں دیوں مگر فتح شکست اندر کوئی تبدیلی نہیں آ رہی کوئی فرق نہیں کہہ رہے ہوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک شام کا فرمان دینے میرے صحابہ صبح میں پرچم کو دیا اندر نہیں آگا یہ دے ہاتھ دے اندر اللہ نے خیبر کا قلعہ فتح لکھے آوے اگلی گل یہ ہے کہ دے ہاتھ اندر میں پرچم دے آگا یہ دلیل ہوئے گی وہ دے اللہ بھی راضی ہوئے گا رسول بھی راضی ہوئے گا اللہ بھی راضی ہوئے گا اللہ کا رسول بھی راضی ہوئے گا رات ہوئی نہ تڑ پیدا ہو گئی ہر صحابی دعا دیا کرتا ہے ہر صحابی اثر دیا کرتا ہے کاش کے ہم کل کل دے دیر پرچم مینوں مل جاوے کل میں خوش نصیب ہوا جب صبح دا سورج چڑھ آوے اج کتارا بڑھ گئی صفا بڑھ گئی انہاں صفا دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ اجمعین کھڑے نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نے امام کرام نے نظر ماریاں کتے میرے پیغمبر سجے تک دے رہے کتے میرے پیغمبر کھپے تک دے رہے تے صحابہ مصطفیٰ دے لب پہ تک دے رہے کدوں لب ہلن گے کدوں نبی پاک فرمان جاری کرن گے میرے امام کرام بولے اپنا فرمان دے اے میرے پیارے صحابہ جی یا رسول اللہ بلا میرا علی کی تھیوے علی نظر نہیں آ رہا علی نظر نہیں آ رہا سونیا علی دی آنکھاں درد پیاں کردیاں نے حضرت علی اپنے خیمے دے اندر نے رضی اللہ بلایا جائے سونے آنکھاں درد کر رہی سن میرے بابو پیغمبر نے اپنا دعا مبارک نکالیا امام کرام نے حضرت علی دی اکھاں وچ لگایا کہ جڑا دعا ہے جڑا صدیق اکبر دی اکھی دے لگدا ہے اللہ زہر ختم کر دے وے لو اپ مصطفی کٹی ہڈی دے لگدا ہے اللہ درست کر دے وے لو اپ مصطفی کڑوے کوے دے اندر ڈگدا ہے کڑوا کوما بھی میٹھا ہو جائے لو اپ مصطفی حضرت جابر دی حیا وچ جگی دے 1400 صحابہ خادم نہ روٹیاں مکھن نہ بوٹیاں مکھن مانی کری اس مر دے کے آ پہنے مصطفی دا لوہا مبارک حضرت علی دی اکھاں دا سرما بن گیا میرے نبی دا دعا مبارک حضرت علی دی اکھاں دا سرما بن گیا امام کرام صلی اللہ علیہ وسلم نے حضرت علی دی اکھاں دا پرچم دتا ہے دنیا والے نوں دسیا لوکو علی میرا دیو شان والا ہے علی میرا دیو مقام والا ہے جدے تے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے سچ فرمایا مال کے کہنا کرے محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا پاک صلی اللہ علیہ وسلم نے جو دس دیتا ہے علی شان والا جن کی اللہ بھی راضی اللہ دا رسول بھی راضی پھر جناب علی نال عداوت رکھنا جائز جڑے بعد مدد آتے نا حضرت علی نال جناب ابو بکر عداوت رکھتے سن حضرت عمر عداوت رکھتے سن حضرت عثمان عداوت رکھتے سن سنا تے عقل تے پردہ پے گیا ہے کہ یہ آپس وچ عداوت ہوندی قرآن کدے نہ آکھدا روح ماو بینہم کو تے آپس وچ بھائی بھائی آپس وچ نرم سن تے دشمنا واسطے اوے بولو دشمنا واسطے صحابہ دی آپس وچ عداوت ہے صحابہ دے دل پاک صاف سن میرے بھائی جان جتنا شان جناب علی رضی اللہ تعالی عنہ دا نا اللہ تعالی نے حضرت علی نو مقام اور مرتبہ نصیب فرمایا اونا تے بیان کر تے کھل کے کر لیکن حضرت علی دا شان بیان کرنا کہ علی دی ذات نو خدا دی ذات نال ملا دینا اے جائز ਉਹ ਤੋ ਸਖ ਵਿੱਚ ਨਹੀਂ ਸੜਦੇ ਨਹੀਂ ਸੜਦੇ ਜਿਹੜੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਤਾਬੇਦਾਰ ਜੀ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਉਸਮਾਨ ਅਲੀ ਉਸਮਾਨ ਅਲੀ ਇਹ ਚਾਰ ਨਬੀ ਦੇ ਯਾਰ ਜੀ ਅਬੂ ਬਕਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਜਿਨੇ ਪਾਕ
امت چایا جی کیا سب تو زیادہ جی پاک نبی فرمایا جی چارا تو نہیں منگا بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی کہہ دے ہو اور پچھلا پتہ نہیں بولتا گھٹ کے کہو گل سچ دوانو دسلاوانا بول گدے جھوٹ جی اکھا اٹھا کے منگ دے رہے اللہ دے دے عمر فاروق جی اللہ عمر سانو عطا کر دے مولا عمر سانو عطا کر دے سانو تنگ کر دے کفار جی اللہ عمر سانو عطا کر دے سانو تنگ کر دے کفار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی نام سونا عثمان جی رب دی راہ وچ مال دیوڑ جدو سونا کرے ملال جی جدو رب دی راہ وچ مال دیندے جدو رب دی راہ وچ مال دیندے پھندے لے جاندے سی یار جی اچھی کہہ دیو میرے نبی دا ہر صحابی شان والا بولو ہر صحابی میرے نبی دا ہر صحابی شان والا کسی ایک نال دی پوت رکھے گا اپنی زندگی دے سارے اعمال ضائع کر دے گا ابو بکر عمر عثمان و علی اے چار نبی نے یار جی چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یار جدو وچ میدان تے آوندے سی دیندے کافراں نو سی نسا یار کئی درد ہی نس جاندے کئی درد ہی نس جاندے کئی بن دے سکا پہ دار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی نبی پاک دے صحابہ دا آپس وچ کوئی اختلاف اگر اختلاف ہوندا حضرت تیری دے رشتے دی گل ابو بکر تے عمر نال کردے اگر اختلاف ہوندا تے نبی پاک دے تے جناب علی دے درمیان جب حضرت تیری رضی اللہ تعالی عنہ دی شادی ہوئی ہے نکاح دے گواہ ابو بکر تے عمر نا بن دے دشمن کدے نکاح دا گواہ بن دے دشمن میں دشمن واسطے رشتے منگتا ہے میرے بھائی جان اگر عداوت ہوں صحابہ کے درمیان حضرت عثمان جناب علی کی شادی کا خرچہ کدے بھی اٹھا دے میرے مابو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے امام کہنا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے جوانی پرانی تو جو گلا جناب علی مرتضیٰ شریف خدا حیدر کرا دے گور شان سننا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرے پیغمبر قسم تبوک واسطے نکلے نا امام کہنا نے جناب علی نو بلایا آقا فرماتے ہیں میرے علی اسی قسم تبوک واسطے جا رہے ہو علی نو مدینے اندر رہے گا مدینے دے اندر مدینے والے آن دا خیال کرے گا اگر کوئی مہمان آئے گا اوتا بھی خیال کرے گا اگر کوئی کافر آئے گا اوتا بھی خیال کرے گا مدینے دے اندر بزرگ عورتاں دا تے بزرگ بندہ دا بھی خیال کرے گا مدینے دا راہ میرے مصطفیٰ نے حضرت علی جل مرتضیٰ شیر خدا حیدر کرار نو بنایا اوے نوجوانو میرے نبی نے جدو مدینے دا راہ بنایا نا پھر جناب عمر دے دور اندر حضرت عمر رضی اللہ تعالی مدینے اندر کوئی جوان نہیں رہے میں
مدینے نہیں رہنا میں بھی تہاڈے نال جانا وے امام میرا فرمان دے علی میں تینوں مدینے نہیں چھڈ کے جا رہا جویں حضرت موسی علیہ الصلوۃ والسلام اللہ دے نال ملاقات کرن واسطے گئے سن اپنی قوم دے اندر حضرت ہارون علیہ الصلوۃ والسلام نو چھڈ کے گئے سن اے میرے پیارے علی جی فرق صرف اتنا وے موسی دے بعد نبوت جاری سی حضرت ہارون رب دے نبی بن گئے تے میرے بعد کوئی نبی آ سکدا نہیں اے میرے بعد کوئی پیغمبر نہیں آ سکدا اے نوجوانو اور جناب علی دا شان کیا ہو سکدا اے اور جناب علی دا مقام کیا ہو سکدا اے میں تیز کر کے گل نو جناب دا بھروس کرا حضرت علی مرتضیٰ شیر غلام حیدر کرا پتہ ہے علی کون ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم بچپن دے اندر جڑا میرے مصطفیٰ دا کلمہ پڑھ لے او علی آپ دے نے جڑا مکے اندر نبی پاک دی امانت دتیاں تصدیق کر دے وے او علی آپ دے نے جڑا میرے مصطفیٰ دے بستر تے لے کے او علی آپ دے نے جڑا نبی پاک دی چادر لے کے لے کے او علی آپ دے نے جڑا مدینے دا راہی بنے او علی آپ دے نے جڑا مسجد نبوی تعمیر کروائے او علی آپ دے نے جڑا قبر دے اندر شامل ہوئے او علی آپ دے نے جڑا مقام او اندر میرے مصطفیٰ دا سکیورٹی گارڈ بنے او علی آپ دے نے جڑا قبر دے اندر حاضر ہوئے او علی آپ دے نے جڑا حریر اندر موجود ہوئے او علی آپ دے نے جڑا حرم دا ساتھ بند جدا کرے او علی آپ دے نے جڑا امر دے جسم دے دو ٹکڑے کر دے او علی آپ دے نے بابا دے علی کون ہے جڑا دل نو جہاد کرن والا او علی آپ دے نے جڑا رات نو کیا کرن والا او علی آپ دے نے جے گھر میرے مصطفیٰ دی نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ کو دارا جڑا فاطمہ دا سر تاج پہلوائے او علی آپ دے نے جڑا حسن تے حسین دا کام ہوے او علی آپ دے نے بابا دے علی کون ہے جو میرے مصطفیٰ بیمار ہو گئے زندگی دے آخری ایام اندر جڑا نبی پاک دے کول کول رہے او علی آپ دے نے جڑا میرے نبی دے قدم دبائے او علی آپ دے نے جڑا میرے مصطفیٰ دے کندھے دبائے او علی آپ دے نے جدو نبی پاک نو بخار ہو جائے سات سنیاں دا جڑا پانی لے کے آئے او علی آپ دے نے جدو بخار تے ہو لے تے میرے مصطفیٰ دا نہ لائے نبی پاک دے سر اندر پانی ڈول او علی آپ دے نے پتہ ہے علی کون ہے جدو میرے نبی نے مسجد نبی اندر بیماری دی حالت اندر جانا ہو جدے کندھے تے میرے مصطفیٰ دا ہاتھ ہوے جدے کندھے تے نبی پاک دا ہاتھ ہوے او علی آپ دے نے تے جدو میرے پیغمبر دنیا تو رخصت ہو جاوے جڑا سونے نبی نو خوش دے لائے جڑا نبی پاک نو خوش دے لائے او علی آپ دے نے جڑا میرے نبی پاک دی قبر بنائے او علی آپ دے نے جڑا نہر دے اندر اترے او علی آپ دے نے جڑا میرے نبی نو نہر دے اندر اتارے او علی آپ دے نے پتہ کہ علی کون ہے جڑا ابو بکر صدیق دا پتر دی بن جائے او علی آپ دے نے جڑا حضرت عمر دے دار اندر وقت دا چیف جسٹس بن جائے او علی آپ دے نے جڑا حضرت عثمان دے دار اندر مشیر خاص ہوئے او علی آپ دے نے جڑا اپنے دار اندر پوری امت مسلمان دا امیر المؤمنین کہلوائے او علی آپ دے نے رضی اللہ عنہ ڈٹ کے بول رضی اللہ عنہ اے جناب علی دا تے شان ہی اینا ہے او میرے بھائی جان کدے بیان کر کے ویکھتے سی کدے سمجھ کے ویکھتے سی اچھا ایک واقعہ تجھے یہ بھی سویا اور حقیقت ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق اکبر کے قدموں پہ آپ سوار ہوئے ایک واقعہ یہ بھی پڑھیا اور سنیا اور سچ ہے کہ نبی پاک کے قدموں پہ حضرت حسن اور جناب حسین سوار ہوئے پر یہ بھی کل سچ ہے محمد رسول اللہ کے قدموں پہ حضرت علی سوار پاک دیکھن دے آنے حضرت جو میرے نبی پاک نے بیت اللہ دے اندر آپ نے بیت اللہ فتح کیتا بیت اللہ فتح کر کے نا نبی پاک نے بتوں دی صفائی کرائی تے بتوں دی صفائی واسطے آپ دے نال معاون کون ہے جناب علی او بتوں نو باہر چک چک سٹن والا کون ہے بتوں نو توڑن والا کون ہے بیت اللہ دی صفائی کرن والا کون ہے حضرت علی
رضی اللہ تعالی ایک بہت اونچا ہے تے نبی پاک فرماتے ہیں یعنی انج کرنا اے بیت اللہ دے ہاتھ رکھ کے کھڑا ہو جا میں تیرے کندھے تے کھڑا ہو کے بہت گرانا میرے محبوب پیغمبر جناب علی دے کندھے تے جدوں کھڑے ہوئے نا تے حضرت علی دے قدم وچ لڑ کھڑان لگ گئے کہ تھی یاد آیا ابو بکر صدیق اتنا لمبا سفر ہے سارے سور دا اتنا لمبا سفر ہے جوان بندہ بھی ہوئے تین چار بار راستے چ سٹاپ کرتا ہے سر کٹ جاتا ہے تھک جاتا ہے ابو بکر اللہ نے تیرے کیسی جھلک دیتی ہوئے گی تیرے موڈیاں تے صفات محمد نبی کی سماں سٹ اور تمہارے سور دا سفر کیتا محبوب نے ویکھیا نا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے قدم لٹکائے اپ تھلے اترے اپ فرماتے ہیں علی اج کر تو میرے کندیاں تے کھڑا ہو کے اس سوچ نو کیا علی اوے جڑا پتاں نو گران والا ہے جڑا پتاں نو آخری بار میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا اے کوئی صحابہ نے جنہاں دے بارے اندر مالک کرام فرماندے نے ان اللہ حشرا من المؤمنین انفسهم وقالهم بتقرهم الجنہ اے ہوئی نبی دے یار نے جنہاں دے بارے اندر قران آخدا ہے اولائک هم المفلحون اولائک هم الراشدون اولائک هم المؤمنون حقا اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى حضرت علی رضی اللہ تعالی عنہ کا شان کیا ہے اور جناب علی کے گھرانے کا شان کیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم امام کائنات نے جو سجدہ فاطمہ کو دار رضی اللہ تعالی عنہ کا رشتہ حضرت علی کے مرتضی شیر خدا حیدر کرام دے نال کیتا نا میرے نبی نے دعاواں کیتی اللہ سونے او اس جوڑے نو شیطان دے شر تو محفوظ رکھ اللہ اس جوڑے دے اندر خیر و برکت دا نزول فرمانا اللہ دی اولاد پیدا ہوے اس اولاد نو شیطان دے شر تو محفوظ رکھ پھر اللہ تعالی نے اگلا سال آیا رمضان مبارک دا پیدا شرف اللہ تعالی نے حضرت علی دے اندر فاطمہ دے پتر وچو اللہ نے دو تیاں دا کیجیاں ایک دا نام سجدہ سیدہ پھر دے علی ہے دوسری دا نام سجدہ کلے کو شوق میں دے علی ہے میں کہ کہاں کرنا وا یہ کیڑا شان والا کرانا جڑا نبیاں دے کندے تے سوار ہون والا حضرت حسین بھی میرے مصطفیٰ دے کندے تے سوار ہون والے حضرت حسین بھی میرے مصطفیٰ دے کندے تے سوار ہون والے حضرت جعفر بیان کر دے میں جدوں آیا تے نظراں پئیوں اے جو کمرے دے اندر میرے مصطفیٰ نکلیا سواری سواری جابر سواری آتا ویکنا سواری کے سوار سواری کے سوار کے دیا نے اس سے میں کا کرنا وا ویکھے جب کی اندر بڑے بال سونے ایک بال فاطمہ دے بال ورگا اشواری بن جی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملتا نہیں حسین دے انداز ورگا پتھر کٹ گئے شکوا قبر حسین شاکر کوئی نہیں حسین دے لال ورگا ہو شہید تے رتبہ بلند پایا ہو کے شہید تے رتبہ بلند پایا غازی کوئی نہیں حسین دی مثال ورگا حسین وہ زبان ہے جو قاریے قرآن ہے حسین وہ زبان ہے جو قاریے قرآن ہے
حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے, صحابی رسول ہے, نبی کا خاندان ہے, دشمن نبی جسے ہے دشمن نبی جسے حسین سے انعد ہے, حسین زندہ آباد ہے, حسین زندہ آباد ہے, حسین نور عین ہے, حسین دل کا چین ہے, حسین نور عین ہے, حسین دل کا چین ہے, حسین پر میں کیا لکھوں, حسین پاس حسین گئے, حسینی ہو حسینی ہو حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے, حسین زندہ آباد ہے, حسین زندہ خیر. بڑے ہی آسان انداز میں شیر پہ علی مرتضی رضی اللہ تعالی عنہ کے حوالے سے گفتگو فرما رہے تھے محبوب عوام حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب. اسی دوران اسٹیج پر ہماری چڑھا والا کی مشہور شخصیت اور امیر جمعیت اہل حدیث جڑا والا تشریف لائی. میں ان کو آج کے اس پروگرام میں خوش آمدید کہتا ہوں. آج کا یہ پروگرام الحمدللہ تعالی کہ جمعیت اہل حدیث جڑا والا کے زیر اہتمام جاری و ساری ہے, اور میں اللہ تعالی کے بعد شکر گزار ہوں اپنے نانا جان بابا جی بابو خان گھر صاحب کا, اور اسی طرح چودھری محمد غلام مصطفیٰ گھر صاحب اور چودھری محمد اشرف گھر صاحب اور محترم جناب اکرام اللہ گھر صاحب اور میرے بہت ہی پیارے بھائی عمران گھر صاحب اور اسی طرح ذوالفقار گھر صاحب نعیم الرحمان گھر صاحب کہ جنہوں کی محنت اور کوشش کے ساتھ الحمدللہ آج کا پروگرام اور آج کی محفل سجی. اور آپ کے علم میں یہ بات بھی لاتا جاؤں کہ واضح خوشرام حضرت مولانا ناصر مدنی صاحب ہمارے اسٹاف پہ پہنچ چکے ہیں. انشاءاللہ چند منٹوں بعد یا شیخ صاحب کے خطاب کے بعد انشاءاللہ ان کا خطاب ہوگا. اب میں بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں شیر اہل حدیث شیر پاکستان واضح خوشحال داعی کتاب و سنت حضرت مولانا قاری یوسف مسروری صاحب کہ وہ آئے پہلے اور شیخ صاحب کے حکم پہ مختصر وقت کے لیے حمد اور نعت پڑھتے ہیں شاعر اسلام حضرت مولانا عبد الوہاب صدیقی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ شیر پنجاب شیر اہل حدیث آفت محمد یوسف قصوری صاحب دلوا فروغ نے بہت بڑا اجتماع ہے. ذرا اپنی بیداری کا ثبوت دے سچا جو کہ پڑھو اللہ اکبر. گلیاں دے اندر ٹور ٹور کے اس کیتے نظارے مدینے دے, گلیاں دے اندر ٹور ٹور کے اس کیتے نظارے مدینے دے, جد مسجد نبوی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کی شان نرالی ہے
ਦਾ ਲੋਕ ਦਾ ਪੂਰਾ ਕਾਫਲਾ ਲੈ ਕੇ ਬੜੀ ਦੂਰ ਦਰਾਜ ਤੋਂ ਚਿਹਰੇ ਨਜ਼ਰ ਆ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਕਹਿ ਜਾਵਾਂ ਅਲੀ ਦਾ جس طرح کے آپ تمام احباب دیکھ رہے ہیں ہمارے اسٹیج کی زینت شیر اہل حدیث حضرت مولانا محترم جناب یوسف مسروری صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرما ہے. ابھی ان کا عالیشان خطاب ہوگا. بیداری کا سکون دیتے ہوئے تمام احباب ایک مرتبہ کھڑے ہو جائیے, کھڑے ہو جائیے, نعرے کے جواب کے نعرے تکبیر, ہاتھوں کو لہرا کے نعرے تکبیر, شاد صحابہ مقام صحابہ جمعیت اہل حدیث پاکستان محترم علامہ شام رحیم نعیم صاحب حضرت مولانا یوسف مسروری صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وحدہ الحمد للہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعد. الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنا عنہ ربنا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد. كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد. سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفثه ونفسه بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه اولئك حزب الله الا ان حزب الله هم المفلحون. وقال النبي صلى الله عليه وسلم لا تمس النار مسلما
رعانی او رعا من رعانی وقال النبی صلی اللہ علیہ وسلم اذا رعیتم الذین یسبون اصحابی فقولوا لعنت اللہ علی شرکم وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی اللهم اغفر لي اصحابي توبى لمن رعاني توبى او رعى من رعاني وقال النبي صلى الله عليه وسلم من سبى اصحابي فعليه لعنه الله والملائكه والناس اجمعين جڑے آ بیٹھے نیو لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے چوری پھیر محبت ساری ہو کملی والے تو فدا بیٹھے روم چین فارس ابد چھڈ کے کلی سوہے دے بوئے تے پا بیٹھے پسروری انہاں ہور کی لینا ہے خدا کولو جنے لب حبیب خدا بیٹھے سامین حضرات ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیا تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجید وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کل ہے ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے صاحبو اور ساتھیو تسا میرے تو قبل جماعت دے نوجوان خطیب مولانا انعام اللہ عثمانی صاحب دے کولوں شان سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی عظمت اور شان مقام سنے تھوڑا بہتا مغالطہ بندے نوں لگ جاندا ہے انہاں نے روایت بیان کیتی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کندھیاں تے کھلو کے حضرت علی نے کعبۃ اللہ دے بت اتارے لیکن حضرت علی کون سن وہ حضرت علی پیغمبر دے نواسے سن نبی دے نواسے سن حضرت زینب دے بیٹے سن ابو العاص اموی دے بیٹے سن جنہاں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے کھلو کے کعبۃ اللہ دے بت اتارے اور نال آقا فرمانے کل جا الحق و زہق الباطل ان الباطل کان زہوکا میرے بھائی حضرت علی رضی اللہ تعالی عنہ دی شان مسلم ہے جدے دل چ علی دی محبت نہیں وہ بندہ منافق ہے جدا دل علی دی محبت تو پا کے وہ بندہ مسلمان نہیں لیکن ذرا توجہ فرمانا اج دے کانفرنس کا عنوان ہے مقام صحابہ رضوان اللہ علیہم اجمعین صحابی کنوں کیا جاندا ہے صحابی دا معنی ہے جنہیں ایمان دی حالت دے اندر آقا دے چہرے پر انوار نو دیکھیا ہوئے پھر ایمان دی حالت دے اندر ہی دنیا تو چلا جائے انہوں صحابی کہیں گے اور پیغمبر دے چہرے نو دیکھنا ایمان دی حالت سے کتنا بڑا عمل ہے کتنا اچا اور سچا عمل ہے
کوفے دی مسجد ہے، پیغمبر دے دو صحابہ تشریف فرما ہے، توجہ ہے نا سارے ہیں؟ بولو بھی بڑی توجہ نہ میری گفتگو نہیں سن لے، کوفے دی مسجد ہے، دو صحابی تشریف فرما نے، ایک دا نام ہے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ، دوسرے نے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، جنہ دا عشرہ مبشرہ دے اندر دسواں نمبر ہے۔ ایک کوفی آیا ہے خارجی، او دا نام ہے قیس بن علقمہ، مسجد کوفے بھی مسجد سے آیا ہے، کیونکہ دو گروہ نے شیعہ دے، ایک خارجی ایک رافضی، امام شوقانی رحمہ اللہ بھی ایک کتاب ہے در الصحابہ، جن اندر انہوں نے باب فضائل علی ابن ابی طالب بنے ہیں، اس باب کے اندر ایک حدیث آندی، اس حدیث دیا راوی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، بھیا پچھوں خاموشی اختیار کرو، انہوں کو کہو تھوڑی مہربانی، جتنے بھی کھڑے نے باہر والے بندے چاہیے کرو جلسہ سننے واسطے آئے نے، انہیں جلسے ماحول کو خراب نہ کر، پیغمبر دی بات نال اللہ بات کائنات چ کسی بھی نہیں، یہ رولا پانا مسلمانوں کا کام نہیں، جڑے مسلمان نے وہ قرآن حدیث سے آنا سنتے ہیں، میں انہوں بھائی کے گزارش کروں گا کہ پنڈال کے اندر تشریف لیاؤ، مہربانی تھوڑی شور بند کرو۔ حضرت فاطمہ فرماندیاں نے صبح صبح دا ٹائم ہے، میرے ابا جی تشریف لے آئے، چار پائی پہ ایک پاسے میں بیٹھی ہیں، دوجے پاسے حضرت علی بیٹھے نے، درمیان چ میرے ابا جی بیٹھ گئے، آپ نے فرمایا علی تیری وجہ تو دو گروہ جہنم کا بالن بن گئے، توجہ، ایک رافضی ایک خارجی، رافضی وہ لوگ نے جنہ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ اتنا بدا چھڑیا ہے کہ خدا دی سیٹ تے بٹھا چھڑیا ہے، تے خارجی وہ لوگ نے جنہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال اتنا بغض رکھیا ہے، یعنی کہ حضرت علی نو شہید کرن والے عبد الرحمن بن ملجم خارجی سن، جنہ نے حضرت حسین نو خط لکھ کے بلایا کوفے دے اندر، 18,000 خط لکھے ہے، جلاؤ لیون جملہ باقر مجلسی نے بات لکھی ہے، 18,000 خط لکھ کے حضرت حسین نو کوفے دے بلان والے خارجی، اور حضرت حسین دا خانوادہ شہید کرن والے خارجی، حضرت حسن نے رضی اللہ تعالی عنہ نے جب حضرت امیر معاویہ نے صلح کی تھی، صلح کرن دی وجہ تو حضرت حسن نو زہر دے کے شہید کرن والے خارجی، تو لہذا دو گروہ نے جڑے حضرت علی دی وجہ تو جہنم دا بالن بن گئے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ رونا اس خارجی جدا نائے قیس بن علقمہ، انہیں گالیاں دینیاں شروع کر دیتیاں کوفے دی مسجد دے اندر، نبی دے صحابی زید سعید بن زید فرمان لگے، سعید بن زید فرمان لگے بھی تو حضرت علی نو گالیاں دے رہے ہیں، تینوں پتا نہیں پیغمبر دے صحابی دی عظمت اور شان کنی ہے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ شخصیت ہے جیدے متعلق میرے محبوب نے فرمایا سی، من سب علی فقد سبنی، من آزا علی فقد آزانی، من احب علی فقد احبنی، من ابغض علی فقد ابغضنی، دوجی روایت چوں گے فرمایا، من آزا علی فقد آزانی و من آزانی فقد ازلا، لوگوں جنہیں علی نہ بغض رکھے ہے انہیں میں محمد نہ بغض رکھے ہے، جنہیں علی نو دکھ دیتا ہے انہیں مینو محمد نو دکھ دیتا ہے، جنہیں مینو دکھ دیتا ہے انہیں اللہ نو دکھ دیتا ہے، جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی، جنہیں میرے نہ محبت کی تھی انہیں اللہ نہ محبت کی تھی، جنہیں علی نو تکلیف پہنچائی انہیں مینو پہنچائی، جنہیں مینو پہنچائی انہیں اللہ نو تکلیف دیتی،
فرمایا تو علی نو گالیاں دے رہا ہے، علی دی تے عظمت اور شان بڑی، ادنا جا صحابی مان نہیں. سنو سعید بن زید رضی اللہ تعالی عنہ کہنے لگے اے حدیث میں نبی پاک کو اپنے کنا نہ سنیے، آپ نے فرمایا سی ایک بندے نو عمرے نو مل جائے، کئی چک دے واسیو اردا گرد تو آنے والو، الولایت امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا کہ حضرت نو کی عمر 1780 سال تھی. ذرا غور کیجئے، ایک بندہ عمرے نو دے برابر اعمال کرے، نیکیاں کرے، حج کرے، عمرے کرے، نمازاں پڑھے، روزے رکھے، فرمایا اونی عمرے نو دی عبادت ایک پلڑے چ، اور میرے صحابی دا کھڑے کھڑے نبی دے چہرے تے دیکھنا ایک پلڑے چ. یعنی پیغمبر دے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمرے نو دی عبادت نہیں کر سکتی، اتنا اچا اور سچا عمل ہے. اور نبی علیہ السلام نے فرمایا سی لا تمس النار مسلمن رآنی او رآ من رآنی، جن نے ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے اونوں جہنم دی اگ چھوئے گی نہیں. ایتھے ہی بس نہیں، فرمایا او رآ من رآنی، جن نے میرے ابو بکر نوں ویکھیا اونوں وی جہنم دی اگ نہیں چھوئے گی. ایمان دی حالت جن نے عمر نوں ویکھیا، علی نوں ویکھیا، عثمان نوں ویکھیا، طلحہ زبیر صاحب سعید نوں ویکھیا، میرے ویکھن والے نوں ویکھیا، اونوں وی جہنم دی اگ نہیں چھوئے گی. اور سلسلہ سیدہ دی ایک حدیث ہے، آقا نے فرمایا تو با علی مر رہا نہیں، انہوں خوشخبری دے دیو جن نے ایمان دی حالت میں نو ویکھیا ہے کاری جنت دی. تو با ایک درخت بھی ہے جنت جدا سایہ بڑی بڑا لمبا ہے، آپ نے فرمایا اتنا سایہ، ایک ٹانی دا سایہ اتنا لمبا ہے کہ ایک تیز تراز گھوڑا 500 سال تک دوڑتا رہے. توبا درخت دی ٹہنی دی چھان دی ایک ٹہنی دی چھان دی مسافت نو پوریا نہیں کر سکتا. توبا علی مر رانی، اگے پھر فرمایا توبا او راہ مر رانی، جن نے میرے دیکھن والے نو ویکھیا، میرے صحابی نو دیکھیا، اونوں بھی جہنم دی اگ نہیں چھوئے. ایتھے فرمایا جن نے مینوں ویکھیا اونوں جنت دی خوشخبری دے دیو. دوجی روایت چوندا ہے جن نے مینوں ویکھ کے ایمان لے آندا ہے اونوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے جن نے مینوں بغیر ویکھن تو منیا اونوں جنت دی 7 دفعہ خوشخبری. سبحان اللہ، جن نے آئے ہو نا تساں نبی علیہ السلام نو ویکھیا تے نہیں تھا اساں، بولیے صحابہ نو، بولیے بولیے قرآن اتردا ویکھیا، اللہ دی ذات کو ویکھیا. ساڈا یقین ہے اللہ مشکل کشا ہے، ساڈا یقین ہے اللہ دے نبی سچے رسول نے، ہے کہ نہیں؟ بولو تے صحیح. آپ کے صحابہ سچے نے، قرآن جڑا او سچی کتاب ہے، حدیث سچی ہے. فرمایا جن نے بغیر ویکھن تو منیا ہے اونوں جنت دی 7 دفعہ خوشخبری. اے پیغمبر دے پاک باز او ہستیاں نے، نبی دے صحابہ، او نفوس قدسیہ نے جنہاں دے بارے قرآن نے اعلان کیتا ہے. اللہ فرماتے ہیں اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرة واجر عظیم. فرمایا انہاں نوں جنت دیاں خوشخبریاں دے دیو. اللہ فرماندے نے میں نبی دے صحابہ دے دلاں دا امتحان لیا ہے. اللہ جدوں تسی امتحان لیا ہے، او نبی دے صحابہ کیڑی یونیورسٹی وچ پڑھدے رہے، انہاں دا معلم تے مدرس کون سی، انہاں دا نصاب کی سی، آئیے قرآن کولو پوچھنے آ انہاں دا مدرسہ کیڑا ہے. اللہ فرماندے نے ان اول بیت وزی للناس للذی ببکت مبارک وہدل العالمین. انہاں دا مدرسہ بیت اللہ ہے، تے انہاں دا معلم کون ہے؟ فرمایا ہو والذی باعث فی الامیین رسولا منہم یقلو علیہم آیاتہی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین. انہاں دا معلم تے مدرس
جناب محمد الرسول اللہ کہہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر آئے نے ان پڑھا دے وچوں آئے نے ڈانگریاں دے وچوں آئے نے مکے دے لوگ جڑے سن ہے تے انسان سن ویکھن نو لیکن انہاں دے کم ڈنگراں تو وی بدتر سن انہاں اونیاں دے وچوں میرے پیغمبر آئے نے قران کہندا ہے الذین یتبعون الرسول النبی الامی الذی نبی دی صفت وی امی ہے آئے بھی امیہ دے وچوں نے لوگوں امی دی نسبت ساڈے وال ہوئے گی ایدا مانا انپڑھ ہی ہوئے گا اگر امی دی نسبت نبی وال ہوئے گی پھر اے نہیں کہنا انپڑھ نبی اے نبی دی ذات دی توہین ہے بلکہ امی اونوں کہیا جاندا ہے جڑا کسے انسان کولوں نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولوں پڑھیا ہوئے نبی علیہ الصلوۃ والسلام دے ایک نا عیسائی رائٹر گزریا مائیکل ہارٹ مائیکل ہارٹ انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان اودے ٹائٹل دے اوپر انہیں نام لکھیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دا سب تو عظیم انسان جڑا ہے نا اودا نام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اونوں سوال کیتا گیا بھی تو عیسائی ہے تو حضرت عیسیٰ دا نام لکھنا سی انہیں بڑی کمال کی گل کی انہیں کیا میں میرے نوے بندیا کی سیرت کا مطالعہ کیتا ہے کسی نے 10 استاد کے دے 5 استاد کے دے 20 استاد آندا دنیا چ کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں بلکہ آقا فرماتے ہیں انما انا بوست مولیما میں پوری کائنات دا استاد بنا کے بھیجیا گیا میں پوری دنیا دا استاد آپ آئے کنا چو امیہ چو مکے چن چڑیا جد لو ہوئی مکے چن چڑیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مقام آیا راو پلیا جاندیا رائیانو گلی باغ بہشت وخان آیا پھسے ہوئے سن جڑے وچ گناواں دی دل مشفق باؤں پھڑ بنے لا آیا مبارکہ سانو لوکو ساڈے سترے نصیب جگا نے آیا پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے میرے پیغمبر دے صحابہ دا مدرسہ بیت اللہ مدرس کون ہے محمد الرسول اللہ تے نصاب کی ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَ نصاب کی ہے کتاب اللہ پڑھ والے اصحاب رسول اللہ امتحان لین والا امتحان اللہ تے رزلٹ انہاں دا کی ہے رضی اللہ تے جیڑا نہیں مندا او پکا لعنت اللہ اوچی کرو او پکا کی ہے لعنت اللہ جیڑا نہیں مندا تے انہاں دا تمغہ حزب اللہ آئیے رضی اللہ عنہم ورضوا عنہ اوے ڈگری بڑی بھاری ہے 124,000 کمو پیش انبیاء ہے کسے نبی دے ساتھیاں نوں اے ڈگری نہیں ملی اور حدیث صحیح بخاری کی سنو سنا بولو بولو کی ہویا جے انشاءاللہ جنت چ جانا ہے کہو انشاءاللہ جنت چ جانا ہے اللہ پوچھن گے جنتیوں کے چیز دی لوڑ ہے جے اللہ کوئی نہیں لوڑا مکھ گئیاں تھوڑا مکھ گئیاں کسے چیز دی تھوڑ نہیں ادھروں گمان کرنے ہیں ٹہنی سامنے آؤں ہے تے پھل توڑنے آ موج پا لینے آ اللہ کتے دودھ دی نہر چل دیئے پئی کتے شہد دی نہر چل دیئے پئی اللہ کتے پانی دیا نہرا اللہ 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 کتے شراب دیا نہرا چلن دیاں نے اللہ روز کوئی پرندے بھی ملدے نے فرمایا جنتیو دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نو نہیں دتیاں اج تھانوں لگا دے پہلی گل اے وے میں رب تھانوں دیدار کرانا چاہنا اللہ آؤں گے نور دے پردے چکن گے جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھیدا ہے اللہ اللہ تے دوسری آخری نعمت کی ہے
جنتیو آج میں تھوڑے تے راضی ہو گیا ہاں آج تو بعد کبھی ناراض نہیں ہو مانگا آئیے جنتیاں بھی آخری نعمت جلیے رب دی رضا ہے تے جدو میرے ابو بکر دی واری آئی رب دنیا جاندہ رضی اللہ عنہم ورزوان ابو بکر میں تیرے تیرا زیاں عمر میں تیرے تیرا زیاں عثمان میں تیرے تیرا زیاں طلحہ زبیر سعد سعید میں تھوڑے تیرا زیاں بدر والے احد والے خندق والے مکہ مدینے والے میں تھوڑے تیرا زیاں پتا یہ چلتا ہے جتے جنتیاں دی نعمت دی انتہا ہوتی ہے وہ تو نبی دے صحابہ تے عظمت دی ابتدا ہوتی ہے سبحان اللہ اہم مقام صحابہ اتنی عظمت شان مقام کہ لوگ آندے نے لوری اور نبی دے صحابہ دے چار پاس ہوئے باقی فیل ہو گئے آندے نے نا وہ بولو تے صحیح بولو چار پاس ہوئے ہن ایک سکول دی تعداد ہوئے 500 496 فیل ہو جان چار پاس ہونا اٹیک کی دے دے استاد کہیے نا تے پیغمبر دے صحابہ دا استاد کون ہے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور جٹ کے بندے بیٹھے ہو میں بھی جٹ مولوی ہاں عام گل کہیں دے ہوندے ہو نا باغ دے پھل دا پتہ مالی کو لگدا ہے اولاد دا پتہ ماں باپ کو لگدا ہے شاگرد دا پتہ استاد کو لگدا ہے صحابہ دا پتہ مصطفیٰ کو لگدا ہے زمزم دا چشمہ اللہ تو زمزم دا پانی دے زمزم دا چشمہ مکے دے اندر ہے وہ کتوں نکلے پتا جی اما جی حاجرہ نے صفا تو مروا مروا تو صفا صفا تو مروا مروا تو صفا سات چکر لائے رب نو میری حاجرہ دے چکر نے پسند آئے اللہ نے قیامت تک حج تے عمرے دا حصہ ہی بنا چھڑے ہیں اللہ نے کہا جبریل میرے اسماعیل دونوں ہی اسرا لتاں چکیاں نے جویں بچہ لتاں چوک کے روندا ہے اسرا لتاں مار دینے پئے فرمایا تھلے جا کے پر مار دے جبریل نے پر ماریا زمزم دا چشمہ ابلیا ذرا غور کرنا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ گئیاں سبحان اللہ ہن جیڑی پانی نو اسماعیل نبی دی ایڑی لگ جائے او پانی کنے کنے سال ساڈے گھراں وچ پیا رہندا او خراب ہوندا ہے او دے جو گوہ ہوندی ہے 10 سال 20 سال جنی دیر مرضی جدوں پیو گے ذائقہ بھی ہو مزہ بھی ہو میں ہن ایتھے سوال کرنا چاہنا جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او پانی دا رنگ نہیں بدلدا ذائقہ نہیں بدلدا مزہ نہیں بدلدا او میں کہندا جے صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے او کیویں بدل سکدا ہے حضرت عثمان حضرت پنجاب حضرت یوسف بسروری صاحب بدل سکتا ہے او پانی نہیں بدلتا جنوں نبی دا سینہ لگے نبی دا سینہ وی اللہ اچھی بولو پیغمبر دا پسینہ وی اللہ او سینہ کنا اللہ ہے پتہ علم نشرح لکو سینہ میرے پیر دا ود کسوتوریوں پسینہ میرے پیر دا حضرت عبداللہ بن ام مکتوم اکھاں تو نبی نے رضی اللہ تعالیٰ نو کیا بات رہی یار عبداللہ نبی علیہ السلام نو بڑی جلدی لگ رہی نے یہ سانو بھی یار نسخہ دس دے تو اکھاں تو نبی نے تے پیغمبر نو بڑی جلدی لگ رہی ہے عبداللہ بن ام مکتوم کی فرمانے نے نبی دے پسینے دی خوشبو ہی اینی ہے منو گلیاں دس دیندی ہے ایتھو دی آمینہ دے لال لنگے نبی دا پسینہ اتنا حال ہے بی بی ام سلیم نے کارا کاران فرما رہے آپ نے پسینہ بڑھا ہوں دس بی بی ام سلیم آپ دی پیشانی تو پسینہ لانی ہے نے بہت حال جمانے کر رہی ہے پوچھے ام سلیم تو کی کر رہی ہے
سونے میرے گھر کستوری ہے، میں چاہنی ہوں اس کستوری سے تھوڑا پسینہ مکس ہو جائے، وہ دی خوشبو اور زیادہ ہو جائے۔ اور نبی کا پسینہ اتنا لے، حضرت انس کہتے ہیں میرے گھر مہمان آ گئے، ایک پونے چ روٹیاں لپیٹ کے انس نے لکھیاں، وہ پونا گندا سی، حضرت انس نو مہمان کہنا یار انس ہے پونا بھی توڑا نا سی، تو انہاں نے تو کپڑا کھچیا جدی روٹیاں دا جا کے تندور چ سٹ دتا، انس کو غصہ کر گئے ہیں، اسی تینو کیا سی نو پانی نہ تونا سی تو اگ چ سٹ چھڑیا، تھوڑی دیر گزری ہے کوئی کپڑا ہاتھ چو کڈیا جھاڑ کے تان کے روٹیاں دے وچھا دیتا ہے، لیکن وہ بالکل صاف ہو گیا ہے، کہنے لگے انس کی حکمت ہے اس کپڑے نو اگ نہیں لگی، ذرا غور کریا کریا جے تری چک دے باسیو جس کپڑے نو اگ کیوں نہیں لگی، حضرت انس کہندے نے ایک دن جگہ دے پیر میرے گھر تشریف لے آئے سن، آپ نے پسینہ صاف کرن واسطے میرے کو رومال منگیا کپڑا منگیا، میں آپ نو ایک کپڑا پیش کیتا، جدوں دا میرے سونے نے اس کپڑے دا پسینہ صاف کیتا ہے، جدوں میں ہلاک ہوندا ہے اینو میں اگ چ سٹ دینا وا، نبی دے پسینے دی برکت نہیں ہے، میل سر جاندی ہے کپڑا بچ جاندا ہے، او جس کپڑے نو نبی دا پسینہ لگے او کپڑا اگ چ نہیں سڑدا، تے جے صحابی نو نبی دا لگے او کیویں سڑ سکدا، بولو وہ سر سکتے ہیں، علم نشرہ لوکو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا، جیڑی گلی گیا او گلی میں ہے کا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا، پلی ہوئی قوم نو او سیدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، آئیے ذرا غور کیجئے کمال دی گل لگا کر، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حق دار بن گئے، جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حق دار بن گئے، جنو جنو آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا، تو کہیں نہ فیل ہو گئے قرآن کہیں نہ پاس ہو گئے، اولائک علی ھدی من ربہم و اولائک ھم المفلحون، نبی دے سارے صحابہ ہدایت تے نے، سارے ہی فلاح پان والے، اولائک من الصالحین اے سارے دے سارے نیک نے کامیاب نے، اولائک علیہم صلوات من ربی و رحمہ، اللہ نے انہاں دے تذکرے بیٹھ کے آسمان تے اپنے فرشتیاں دے کیتے نے، انہاں تے اللہ دی رحمت ہوئی ہے تے اللہ دا کرم ہوئی ہے، اولائک ھم المؤمنون حقا اے سارے پکے مومن نے، اولائک سیرحمھم اللہ نے انہاں نو اپنی چادر چ لپیٹ لیا، اولائک ھم الفائزون اے سارے کامیاب نے، اولائکہم الراشدون اے سارے بلائی دے نے، اولائکہم المتقون اے سارے متقی نے، اولائکہم الصادقون اے سارے سچے نے، اولائکہم الصدیقون اے کردار دے وی سچے نے، گفتار دے وی سچے نے، اولائکہ حزب اللہ، نبی دے یار جنہاں نوں ڈگریاں قرآن دے رہے ہیں، کتے اللہ فرماندے نے التائبون العابدون، کہو کہو سبحان اللہ، التائبون العابدون الحامدون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین، سبحان اللہ، نبی
دے صحابہ تائبون توبہ کرن والے تائبون العابدون عبادتاں کرن والے اد حامدون اللہ دیاں تعریفاں کرن والے اگے آنا نبی دے صحابہ رکوع کرن والے سجدے کرن والے نیکی دی دعوت دین والے برائی تو منع کرن والے اللہ دیاں حداں دی حفاظت کرن والے فرمایا انہاں نوں خوشخبریاں دے دیو اے مومن اجے وی سمجھ نہیں آئی میں قرآن پاک دا ایک ہور مقام لگا سنان انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون نبی دے صحابہ کون نے انما المؤمنون الذين اذا ذکر الله وجلت قلوبهم جدو انہاں کو اللہ دا ذکر کیتا جاندا ہے انہاں دے دل کم جاندے نے واذا تلیت علیہم آیاته زادتهم ایمانا او نبی دے یاراں دا تے اللہ دے ولیاں دا ایمان تو لوگو تکلیاں تے نہیں ودھدا سرنگیاں تے نہیں ودھدا چمٹیاں تے نہیں ودھدا ڈھولاں دیاں تھاپاں تے موسیقیاں تے قوالیاں تے نہیں ودھدا واذا تلیت علیہم آیاته زادتهم ایمانا جنہاں دا بھروسہ کسے کرے تے نہیں چھلے تے نہیں دھاگے تے نہیں کمر تے نہیں شجر تے نہیں حجر تے نہیں انہاں دا بھروسہ کدے تے وے وعلی ربہم یتوکلون الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون نبی دے صحابہ نمازی نے نبی دے صحابہ اللہ دے راہ چ خرچ کرن والے اولئک ہم المؤمنون حقا سبحان اللہ اے جے پکے مومن لہم درجاتن عند ربہم و مغفرۃ و رزق کریم اللہ اللہ اے قرآن دا ایک اور مقام سنیے کون مومن کون نبی دے صحابہ نے انہاں دیاں اوصاف کی نے بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون والذين هم لاماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون پورا قرآن ہی نبی دے صحابہ دی مقام تے شان نہ پڑے سبحان اللہ کون نبی دے صحابہ فلاح پان والے نمازاں کی خشوع خضوع کرن والے لچر گلاں تو پرہیز کرن والے تے اللہ دے راہ چ بولو بولو اللہ دے راہ چ خرچ کرن والے نبی دے صحابہ نے اور ٹوٹے پھڑ کے جمعہ راتاں کٹھیاں کرن والے منگن تے پنگن والے نبی دے صحابہ نہیں اللہ دے راہ چ دیندے نے اللہ تھانوں مدینے لے جائے مدینے چ ایک بینک ہے راجی بینک راجی بینک دے اندر اج وی کرنٹ اکاؤنٹ حضرت عثمان بن عفان دے نام دا کھلیا اللہ تعالی اج وی کھلیا حضرت عثمان دے بیڑے عثمان او جڑا کوہ ہے بیڑے عثمان دے نام دا اونوں بیڑے روما کہیا جاندا سی
حضرت عثمان نے 35,000 درہم دے کے اپنی ذاتی جیب جو خرید کے مسلمانوں واسطے وقف کیتا. اج دا وہ 35,000 درہم 1,10,00,000 تو اوپر بند ہے. وہ دے دوالے کھجوراں دے باغ لائے, ودے ودے 1,500 باغ ہو گیا. آل سعود نے انہاں دی دیکھ بھال کی تھی. انہاں دا پھل عرب دیاں منڈیاں چ وکیا. وہ جنہ پیسہ ہوندا رہا حضرت عثمان دے ڈائریکٹ اکاؤنٹ چ جمع ہوندا رہا. جے پاکستان دا کوئی حکمران ہوندا نہ باغ لبنا ہی نہ کوئی پیسہ لبنا ہی. بولتے نہیں او بولو نوازی ہوئے عمران خان. میں کسی کا کوئی نام نہیں لے رہا, میں کوئی گل کرنا پیا. یہ تو کوئی چیز لب گئی کردہ لا لے کہ آپ کھائی جانے نے بل سارے بدائی جانے. اللہ انہوں نے ہدایت نصیب فرمائے اور میں کچھ نہیں کہہ سکتا. او سارا پیسہ حضرت عثمان دے کون کی جمع ہے. ہن اگے جڑی میں گل کرنا چاہنا سن لو تو دھیان نال. وہ پھر پیسے دے نال ایک جگہ خریدی گئی مدینے دے اندر جدے اوپر بلڈنگ بنی ہے. اور بلڈنگ دا نام ہے سند کے وقفے عثمان بن عفان. میں جدو جانا وہ بلڈنگ ویکھ کے ہونا وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے. 25 ملین ریال اج بھی مدینے دے فقراء تے مساکین دے اندر تقسیم ہو رہے نے تے 25 ملین ریال اج بھی عثمان دے اکاؤنٹ وچ جمع ہو رہے ہیں. سبحان اللہ. ولی کو نہیں حضرت عثمان تو بڑا ولی کون ہے؟ وہ بولتے نہیں. اور یہ تو بڑی کرامت دی ہے قیامت تک حضرت عثمان کے نام کا اکاؤنٹ کھلے. ایک اور ولی ہے جی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ. رضی اللہ عنہ پتہ نہیں عبد الرحمن بن عوف کون ہے. جب مکیوں آئے نا تے انہاں کو انہاں دے بھراواں نے نا بیٹا کھولیا تے سہرے نے بیوی کھولی. سارا سامان تے سارا کچھ کھولیا تے ایک تار دا لباس پایا. ننگے پیری چل کے نا تے مدینے پہنچے تے پیراں دیاں تلیاں بھی پھٹ گئیاں. مسے لمبی چاکا تشریف فرما نے آقا فرما دے عبد الرحمن آ گئے سونے آ سب کچھ لٹا گیا ہے. آقا فرما دے نے سب کچھ لٹا گیا ہے رب کولا جنت پا کے آئے. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ تکبیر اللہ اکبر. اج جواب مشکل کشا ایک سیابی بیٹھا سی بول توجہ فرمایا ہم ساری سیابی کہنے لگے اللہ رسول میریاں دو بیویاں نے انہاں نکاح کر کے اپنا گھر بسا لیا. سبحان اللہ. دوجا سی ابھی بیٹھا اللہ رسول میرے تین مکان نے میں ایک مکان نو ہی باہ کرنا. سبحان اللہ. انصار جو جتھے لیتے ہو اللہ تھوڑی قبر تے کروڑا رحمت نازل فرمایا. اہل نبی نے دعاواں نے کیتے اللہ امت فی الانصار وابن الانصار. اللہ انصاریاں نو انہاں دے بیٹیاں نو وی اللہ معاف کر دے. انصاریاں بڑا ساتھ اے عبد الرحمن بن عوف کتنے بڑے تاجر بنے پتا جی علامہ صحابی نے سیر علام النبلاء سے لکھی ہے کہ عبد الرحمن بن عوف ایڈے بڑے تاجر بنے. ایک اونٹ شام دی منڈی سی دوجا اونٹ مدینے چ داخل ہو گیا. سبحان اللہ کتنے بڑے تاجر بنے. حضرت انس رضی اللہ تعالی عنہ کہیں دے میں اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کول بیٹھا کہ مدینے دے کچے مکان کمن لگ پے. اما جی فرما دیا میرا اس کو زلزلہ آیا. فرمانے نہیں ماں جی زلزلہ نہیں آیا. 700 اونٹ حضرت عبد الرحمن بن عوف دا شام دی منڈی چو آیا. ایک اونٹ تے 25 من وزن لگیا. وہ مدینے چ داخل ہو جائے انہاں دے وزن دی وجہ تو کچیاں دیواراں تے مکان کمن لگ پے. تے اما جی فرما دیا اچھا اچھا وہ عبد الرحمن بن عوف جس دے بارے چاکا نے فرمایا سی جنت چ اڈاری مار کے داخل ہو جائے. سبحان اللہ. کی ماردا ڈائریکٹ سن کے آیا. اما جی فرما دیا نے آقا نے فرمایا سی میرا عبد الرحمان جنت چ اڈاری مار کے داخل ہو جائے. وہ 700 اونٹ بھول گئے عبد الرحمان اما جی ایشا کو. ماں جی حدیث سنی فرمایا عبد الرحمان ایک دفعہ نہیں کئی دفعہ نبی کی زبان نبوت تو سنی. انہیں راضی ہوئے مدینے کے 4 دروازیاں تے 700 اونٹ کھلار کے نا بیمار سوار بیمار پلانے بیمار اونٹ مدینے کے فقراء مساکین کی تقسیم کر دی پے. ایک حدیث سن کے اور پھر کنے مالدار بنے. میں اگلے دن پڑھ نہ سکیا. حضرت عبد الرحمان بن عوف نے 4 بیویاں سن جو فوت ہوئے. ایک ایک بیوی نو کنے کنے 80,000 دینار آیا. وہ تو دینار سونے دا سی.
10 ہزار دینار ہوئے تے چک والے 5.5 کلو سونا بنتا ہے 10 ہزار دینار سونے دا سی تے جڑا درہم سی او چاندی دا سی یعنی 80 ہزار دینار ایک ایک بیوی نو آیا تے بکریاں دا پتہ ہی کوئی نہیں تے سونے دیاں اٹاں جڑیاں سن نا انہاں نوں کوہاڑیاں نال کٹ کٹ کے نا او وی انہاں وچ تقسیم کیتیاں نے ایندا مار ملیا آقا دنیا تو رحلت فرما دے مسجد نبی دے اندر حضرت عبد الرحمن بن عوف کھڑے ہو کے کہن لگے اج تو بعد نبی دے سارے گھراں دا خرچہ کلا عبد الرحمن بن عوف دیا کرے سبحان اللہ اے لے لو والذین هم للزکاۃ فاعلون سبحان اللہ وعباد الرحمن الذین یمشون علی الارض هونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مُسْتَقَرًّا وَمُقَامًا وَالَّذِينَ إِذَا للمتقين إماما میرے پیغمبر دے صحابہ عباد الرحمن نے نبی دے صحابہ مومنین نے نبی دے یار کون نے جڑے زمین تے چل دے میں تے عاشقی نہ چل دے میں او کسے نوں دکھان دے ہی نہیں اے ولی جی وہ ولی نہیں ہوندا گل چٹا نے پیراں چ گھبرو نے بولدے نے موڈے دے متار کہ ٹل کھڑکاندا جا رہا ہے تری دیاں کلاں دے مجاں دے کلے پٹاندا جا رہا ہے لوکاں دے بال ڈراندا جا رہا ہے یہ کدھر دا ولی ہے اینا دی ولادت کوئی شک کے ٹرتے نے کسی نو دکھا ہی نہیں والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں کھا کے بھنگا پی کے چرساں پی کے لوکاں دے پٹھے پٹ کے لوکاں دے ڈنگر چوری کر کے لوکاں نوں لٹ کے نہیں گزردیاں انہاں دیاں راتاں محفلیاں چ نہیں گزردیاں بدکاری دے اڈیاں تے نہیں گزردیاں انہاں دیاں راتاں گزردیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما خرچ کر لگیا بکیلی کو کم لیں گئی نہیں
وہ کنجوسی کرتے ہی نہیں. والذین لا یدعون مع اللہ الہ آخر, جڑے رب دے یار نے اللہ دے ولی نے نبی دے یار نے وہ اللہ دی ذات نہ شرک نہیں جے کردے تے کسے نو نجائز قتل بھی نہیں کردے تے وہ زانی تے پرکار بھی نہیں. والذین هم لفروجہم حافظون, ہم نبی دے صحابہ اپنے جسمہ دی حفاظت کرنے والے, اے نی پیغمبر دے یار نبی دے وفادار. میرے علی نے یمن تے حملہ کیتا ہے, جب یمن تے حملہ کیتا نا آقا نے فرمایا علی اوتھے ایک بال بک بوتے جتھے بھی بتاں نو گراندا تے پکی قبر نو ٹاڈا وقت آیا اوتھے حضرت علی نو بھیجیا گیا. حضرت علی یمن چ گئے بال بک بوتے نو توڑ دتا, اسلام دا پرچم لہرا دتا. اللہ اکبر. اوتھے نا حاتم تائی دی ایک بیٹی سی صفاہ, اونوں گرفتار کر کے نال لائے. ادھی جڑا نا حاتم تائی دا بیٹا او کالی دے نال ایتھوں نسیا یمن چھڈ کے, جدوں اونوں پتہ لگا کہ نبی دے صحابہ یمن تے حملہ کرن لگے نے حضرت علی دی قیادت دے اندر, او نسیا تے کالی نا اونوں اپنی سکی بہن وی نال کھڑی یاد نہ رہی. صحابہ نے اونوں گرفتار کر کے نا مسجد نبوی چ لے آندا ہے تے جدوں آئے نا مسجد نبوی دے اندر, اللہ اکبر کبیرہ, جدو مسے نبی دے اندر آدھے نے تے میرے پیغمبر دے سامنے آئی تے سر ننگا ادھر میرے وال ویکھیا جی تے جگہ دے پیر دے سامنے پیش کیتی جاندی ہے. او لوگو دشمن دی بیٹی ہے تے دشمن دی بھن ہے, تے نبی نے جدو سر ننگا ویکھیا آقا نے اپنی کمبل پاک مزمل چادر دے سر تے رکھ دیتی. اے جے پیر جڑا لوکاں دی عزتاں دے سر کجدا ہے وہ کدا پیر ہوندا ہے یار, جڑا لوکاں دی عزتاں نوں باواں وچ لے کے نچدا ہے. بولو نا, اونوں پیر مانگدے ہو؟ بولو بولو, ساریاں دا مشترکہ معاملہ کی ہویا جی؟ اے پیر شرم و حیا دے پیکر, آقا نے صحابہ دے سونیا تہاڈی پاک چادر ہے, یہ تے یہود نے یا عیسائی ہے, بی بی تو اپنی پاک چادر اودے سر تے رکھ دتی ہے. آقا فرماندے نے میری عدالت چ بیٹی یہودی دی ہوئے, عیسائی دی ہوئے, مجوسی دی ہوئے, مسلمان دی ہوئے, سارے دی عزتاں برابر نے, سارے دی عزتاں برابر نے. اللہ اکبر. اللہ آپ نے نا یہ خیمہ لا دیتا ہے مسجد نبوی دے اندر, یہ خیمے چ بند کر دیتا ہے. یہ ہوں بلال دی اذان سنی تے نبی دی زبان چ قرآن سنیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. محبوب جی مینوں نا تسی او جنگل چ میرے بھرا نے ڈیرے لائے نے ابھی نے, اودے کو ذرا بھیجو, اونوں میں جا کے کہاں کتھے لکدا پھرنا ہے چھپدا پھرنا ہے. سارے کائنات دے سکون رب نے کٹھے کر کے محمد دی جتیاں جی رکھ چھڑے. آقا فرماندے نے صفاہا اوندروں کوئی قافلہ آئے گا نا تے او دے نام پیج دواں گا. تے اے صفاہا دی محبوب جی نہیں, جڑے یاراں نے یمن چوں مینوں گرفتار کر کے آندا ہے اوہی یار میرے بھائی کو چھڈ کے آندا ہے. مینوں کسے قسم دے قافلے تے یقین نہیں, تیرے یاراں تے سب تو زیادہ تہاڈے یاراں تے یقین ہے. سامانے سفر بنیا جاندا ہے تے شام دے جنگل دے قریب جدوں پہنچے ابھی دوروں ویندا ہے اے جڑی اونٹنی دے اوپر بی بی سوار ہے, اے تے میری ماں جمی پہن صفا ہے. تے صفا خوبصورت بڑی سی, اے تے چہرے تے نگاہ نہیں سی ٹکدی, لیکن میں صدقے جاواں نبی دے صحابہ دے ایمان تو میں پوری کائنات قربان کر دیا, حق پھر بھی ادا نہیں ہوندا. اللہ اکبر, تکبیر, اللہ اکبر, زندہ باد صحابہ, زندہ باد جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے یار نظر اٹھا کے نہیں ویندے. اے دے ویکھیا اے تے بی بی میری ماں جمی پین صفا ہے, آوندا پین نو اتاردا سینے نہ لاندا تے آوندا پینا گلے شکوے بعد چ کران گے لڑاں گے بعد چ, لیکن مینوں ایک گل دس دے, اینے دن مدینے رہ کے آئی ہے تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں, تے ایدے دے جواناں نا سفر کر کے آئی ہے جنگلا چوں تیری عزت بھی بچی ہے کہ نہیں. ہن صفاہا کی آندی ہے او تئی چک والیو ہے نبی دے یار جے, آندی ہے ویرا او عزت تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملی جیڑیاں عزتاں میں محمد دیاں جٹیاں جو پا کے آئی ہاں. سبحان اللہ,
ਉਹ ਹਯਾ ਤੇ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਚ ਅੱਜ ਤੱਕ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਹਯਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਯਾਰਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚ ਵੇਖਿਆ ਤੇ ਪਤਾ ਕੀ ਆਉਂਦੀ ਹੈ ਸੁਣ ਮੈਂ ਵੀਰਾ ਜਿਹੜੇ ਵਾਂਗ ਫਕੀਰਾ ਨਾਲ ਮੇਰੇ ਨੀ ਆਏ ਪੈਰੀ ਚਪਲੀਆਂ ਖੱਜੀ ਵਾਲੀਆਂ ਤੇ ਤਾਤ ਗਲਾਂ ਵਿੱਚ ਪਾਏ ਬੋਰੀਆਂ ਦੀਆਂ ਲੱਕ ਚਾਦਰਾਂ ਮਲੀਆਂ ਤੇ ਡੱਬਾ ਨੂੰ ਦੇ ਕੇ ਅੜੂੰਗੇ ਅੱਧੀ ਪਿੰਨੀ ਤੱਕ ਚਾਦਰਾਂ ਲਟਕਣ ਤੇ ਗਿੱਟੇ ਦਿਸਣ ਪਏ ਨੰਗੇ ਦੇਖੋ ਵੀਰਿਆਂ ਦੇ ਥਾਂ ਕੰਡੇ ਟੁੰਗੇ ਤੇ ਹੱਥ ਵਿੱਚ ਪਕੜੇ ਆਸੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਕਦਮ ਜ਼ਮੀਂ ਤੇ ਵੀ ਰੱਖਦੇ ਨਹੀਂ ਵੇਂਦੇ ਆਸੇ ਪਾਸੇ ਸਿਰ ਤੇ ਟੋਪੀਆਂ ਜੁੜੀਆਂ ਹੋਈਆਂ ਤੇ ਪੁਰਜ਼ੇ ਪੁਰਜ਼ੇ ਲੀਰਾ ਚਿਹਰੇ ਚੰਨ ਬਦਰ ਜਾ ਚਮਕਣ ਪਰ ਹਾਲਤ ਵਾਂਗ ਫਕੀਰਾਂ ਮੱਥਿਆਂ ਵਿੱਚ ਮਹਿਰਾਬ ਨਿਸ਼ਾਨੀ ਤੇ ਦਾੜੀਆਂ ਸੀਨੇ ਕੱਜਲ ਮੂੰਹੋਂ ਸਿਖਰ ਖੁਦਾ ਦਾ ਬੋਲਣ ਨਾ ਅੱਕਣ ਨਾ ਰੱਜਣ ਇਹ ਲੈ ਗਏ ਸੀ ਮੈਨੂੰ ਲੈ ਆਏ ਨੀ ਮੈਨੂੰ ਇਹ ਏਡੇ ਵੀ ਬੋਲੇ ਬਾਲੇ ਅੱਖ ਚਾ ਇਹਨਾਂ ਵੀ ਉਤਕਿਆ ਇਹ ਏਡੇ ਵੀ ਕਰਵਾਂ ਵਾਲੇ ਮੀਰਾ ਤੂੰ ਕੀ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਸੁਣ ਹੈ ਵੇਖ ਇਹਨਾਂ ਦਾ ਚਾਲਾ ਵੇਖਣ ਵਾਲਾ ਹੀ ਇੱਕੋ ਪੀਰ ਇਹਨਾਂ ਦਾ ਜਿਹਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਆਲਾ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਰਿਜ਼ਵਾਨੁਲਾਹ ਅਲੈਹਿਮ ਅਜਮਾਈਨ ਔਰ ਮੌਲਾਨਾ ਇਰਸ਼ਾਦ ਉੱਲਾ ਕਸਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਇੱਕ ਕਿਤਾਬ ਲਿਖੀ ਹੈ ਮੁਸ਼ਾਜਰਾ ਤੇ ਸਿਆਪਾ ਹਾਫਿਜ਼ਾ ਉੱਲਾ ਨੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਰਵਾਇਤ ਆਉਂਦੀ ਬੰਦੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਲਿਖਿਆ ਕਿਹੜੇ 50 ਮਿੰਟ ਹੀ ਹੋਏ ਨੇ ਆਹ ਰੋਲ ਹੀ ਕਰਨੀ ਅੱਲਾ ਅੱਲਾ ਜਰਾ ਗੌਰ ਕੀ ਮੁਸ਼ਾਜਰਾ ਸਿਆਪਾ ਉਹਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਰਵਾਇਤ ਲੈ ਕੇ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਔਫ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਹ ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਤੇ ਹੋਸ਼ ਹੋਵੇ ਜਦੋਂ ਹੋਸ਼ ਆਇਆ ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਫਿਰ ਹੋਸ਼ ਆਇਆ ਫਿਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਘਰ ਵਾਲੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਜਦੋਂ ਹੋਸ਼ ਆਉਂਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਗੱਲ ਖੈਰ ਤੇ ਹੈ ਕਹਿਣ ਲੱਗੇ ਮੈਂ ਬੇਹੋਸ਼ ਹਾਂ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਆਇਆ ਆਂਦਾ ਚੱਲ ਦੋ ਬੰਦੇ ਆਏ ਕਹਿਣ ਲੱਗੇ ਚੱਲ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਣਾਓ ਤੇਰਾ ਹਿਸਾਬ ਹੋਣਾ ਹੈ ਤੈਨੂੰ ਅੱਲਾਹ ਦੀ ਅਦਾਲਤ ਚ ਪੇਸ਼ ਕਰ ਆਂਦੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕੋਈ ਇੱਕ ਬੰਦਾ ਮਿਲਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਣਾਓ ਉਹਨੂੰ ਕਿੱਥੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਹੋਣਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਵਾਪਸ ਲਾਈਓ ਨਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਬਖਸ਼ਿਆ ਹੁੰਦਾ ਹੈ ਨਬੀ ਦਾ ਸਹਾਬੀ ਮਾਂ ਦੇ ਪੇਟ ਚ ਹੀ ਮਗਫੂਰ ਲਹੂਮ ਹੁੰਦਾ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਬਾਰੇ ਚ ਹੰਝਾ ਸਰਾਈ ਕਰਨਾ ਬਹੁਤ ਕਬੀਰਾ ਗੁਨਾਹ ਹੈ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਨਨਾ ਅੱਲਾਹ ਨਜ਼ਰਾ ਅਲਾ ਕੁਲੂਬਿਲ ਇਬਾਦ ਜਿੰਨੇ ਬੰਦੇ ਟੁਰ ਗਏ ਨੇ ਨਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਉਹ ਵੀ ਜਿਹੜੇ ਹੈ ਨੇ ਇਹ ਵੀ ਜਿਹੜੇ ਆਉਣੇ ਨੇ ਉਹ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਦਿਲਾਂ ਚ ਝਾਂਕ ਕੇ ਵੇਖਿਆ ਰੱਬਾਂ ਨੇ ਮੈਂ ਖੁਦ ਝਾਂਕ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਫਰਮਾਇਆ ਦਾ ਕਲਬਾ ਮੁਹੰਮਦਿਨ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੈਨੂੰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਾਰੇ ਦਿਲਾਂ ਚੋਂ ਦਿਲ ਪਸੰਦ ਆਇਆ ਤੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਦਾ ਆਇਆ ਫਿਰ ਬਾਅਦ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਦੇ ਦਿਲ ਤੋਂ ਨਬੀ ਦਾ ਦਿਲ ਪਸੰਦ ਆਇਆ ਮੈਂ ਆਪਣੇ ਨਬੀ ਨੂੰ ਫੜ ਕੇ ਨਾ ਤੇ ਆਪਣਾ ਰਸੂਲ ਬਣਾ ਦਿੱਤਾ ਆਪਣਾ ਨਬੀ ਬਣਾ ਦਿੱਤਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਨਨਾ ਅੱਲਾਹ ਨਜ਼ਰਾ ਬਾਦਾ ਕਲਬੇ ਮੁਹੰਮਦਿਨ ਫਿਰ ਅੱਲਾ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਿਲ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਾਰੇ ਦਿਲਾਂ ਚ ਝਾਕਿਆ ਫਿਰ ਅੱਲਾ ਨੂੰ ਦਿਲ ਪਸੰਦ ਆਏ ਤੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਦੇ ਪਸੰਦ ਆਏ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚੁੱਕ ਕੇ ਆਪਣੇ ਨਬੀ ਦੇ ਵਜ਼ੀਰ ਬਣਾ ਛੜਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਚੁੱਕ ਕੇ ਕੀ ਬਣਾਇਆ ਨਬੀ ਦੇ ਵਜ਼ੀਰ ਐਵੇਂ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਿਆਪਾ ਸ਼ਗਿਰਦ ਤੇ ਮੌਲਾ ਆਉਂਦੇ ਨੇ ਸ਼ਗਿਰਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਪਿਆਰੇ ਦੀ ਕੀਤੀ
ਦੇਖੋ ਇੱਕ ਕਿਸੇ ਸ਼ੈਖ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ, ਕਿਸੇ ਅਲਾਮਾ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ, ਕੋਈ ਕਿਸੇ ਮੁਫਤੀ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ, ਕੋਈ ਕਿਸੇ ਦਾ ਸ਼ਗਿਰਦ ਹੈ। ਅਸੀਂ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਂ ਫਲਾਣੇ ਕੋ ਪੜ੍ਹਿਆ, ਕੋਈ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਫਲਾਣੇ ਕੋ ਪੜ੍ਹਿਆ। ਯਾਰ ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਸ਼ਾਨ ਦੇ ਕਿਆ ਕਿਆ ਨੇ ਜਿਹੜੇ ਨਬੀ ਕੋ ਦੋ ਜ਼ਾਨ ਹੋ ਕੇ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ। ਓਏ ਸ਼ਗਿਰਦੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਪਿਆਰੇ ਦੀ ਕੀਤੀ ਉਮਰ ਸਾਰੀ ਅੰਦਰ ਨਜ਼ਾਰੇ ਤੇ ਬੀਤੀ, ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਬੀਤੀ ਦਵਾਰੇ ਤੇ ਬੀਤੀ, ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਫੌਜਾਂ ਕਤਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ, ਉਹ ਲੈਲਾਂ ਦੇ ਸਾਥੀ, ਨਹਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਉਬਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ, ਮਿਜ਼ਾਰਾਂ ਦੇ ਸਾਥੀ, ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਮੰਦਾ ਬੁਲਾ ਸੀ, ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਜਹੰਨਮ ਨੂੰ ਜਾਸੀ। ਹਜ਼ਰਤ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ ਨਾ ਮੌਲਾਨਾ ਇਨਾਮ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦਾ ਅਕੀਦਾ ਬਿਆਨ ਕਰ ਰਹੇ ਸਨ। ਉਸ ਅਕੀਦੇ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਵੀ ਹੈ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਾ ਅਬੂ ਬਕਰ ਉਮਰ ਨਾਲ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਸੀ ਔਰ ਉਹਨਾਂ ਦਾ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਸੀ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਹਜ਼ਰਤ ਫਾਤਮਾ ਦੇ ਦੌਰ 'ਚ ਦੂਸਰੀ ਬੀਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਫਾਤਮਾ ਦੇ ਫੌਤ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਨਿਕਾਹ ਕਿਹਦੇ ਨਾਲ ਕੀਤਾ ਪਤਾ ਜੀ? ਉਮਾਮਾ ਦੇ ਨਾਲ। ਉਮਾਮਾ ਕੌਣ ਹੈ? ਨਵੀਂ ਦੀ ਨਿਵਾਸੀ ਹੈ, ਅਬੂਲ ਆਸ ਉਮੀ ਦੀ ਬੇਟੀ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਨਬ ਦੀ ਬੇਟੀ, ਔਰ ਹਜ਼ਰਤ ਫਾਤਮਾ ਦੇ ਕਹਿਣ ਤੇ ਉਹਨਾਂ ਨਾਲ ਨਿਕਾਹ ਕੀਤਾ ਉਮਾਮਾ ਦੇ ਨਾਲ। ਉਮਾਮਾ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਆਪ ਨੇ ਬੀਵੀਆਂ ਕੀਤੀਆਂ, 9 ਬੀਵੀਆਂ, 18 ਬੇਟੇ ਹੋਏ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਘਰ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਉਹਦਾ ਨਾਮ ਰੱਖਿਆ ਮੁਹੰਮਦ ਆਕਾ ਦੇ ਨਾਮ ਤੇ। ਦੂਸਰਾ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਇਆ, ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਦੌੜਿਆ ਆਇਆ, ਭਾਜੀ ਨਾਮ? ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਬਾਅਦ ਜ਼ਮੀਨ ਦੀ ਧਰਤੀ ਤੇ ਅਜ਼ਮਤ ਦਾ ਮਾਲਿਕ ਹੈ ਅਬੂ ਬਕਰ ਹੀ ਹੈ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ। ਫਿਰ ਅਬੂ ਬਕਰ ਨਾਮ ਰੱਖਿਆ, ਤੀਸਰਾ ਬੇਟਾ ਉਮਰ ਨਾਮ ਰੱਖਿਆ, ਚੌਥਾ ਬੇਟਾ ਉਸਮਾਨ ਰੱਖਿਆ, ਪੰਜਵਾਂ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਉਹਦਾ ਨਾਮ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਰੱਖਿਆ ਚਾਚੇ ਦੇ ਨਾਮ ਤੇ। ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਪੁੱਛਦਾ ਨੀ ਬੇਗਾਨੇ ਪਹਿਲੇ ਚਾਚਾ ਬਾਅਦ ਚ? ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਆਹਦੇ ਨੇ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਰੱਬ ਨੇ ਅੱਗੇ ਕੀਤਾ ਹੋਇਆ, ਅਲੀ ਕਿਵੇਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਿੱਛੇ ਕਰ ਸਕਦਾ? ਕਿਵੇਂ ਪਿੱਛੇ ਕਰ ਸਕਦਾ? ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਦੇ ਘਰ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਅੱਬਾ ਜੀ ਨਾਮ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ। ਕੀ ਨਾਮ? ਅਬੂ ਬਕਰ। ਹਾਏ ਹਾਏ। ਫਿਰ ਬੇਟਾ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ, ਨਾਮ ਉਮਰ, ਫਿਰ ਬੇਟਾ ਉਸਮਾਨ, ਹੁਸੈਨ ਦੇ ਘਰ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਇਆ। ਅੱਬਾ ਜੀ ਨਾਮ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਬਕਰ। ਅੱਬਾ ਜੀ ਭਾਈ ਦਾ ਨਾਮ ਵੀ ਅਬੂ ਬਕਰ, ਭਤੀਜੇ ਦਾ ਨਾਮ ਵੀ ਅਬੂ ਬਕਰ, ਬੇਟੇ ਦਾ ਨਾਮ ਵੀ ਅਬੂ ਬਕਰ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਜਿਹੜਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਕਮਾਲ ਕਰ ਸਹੀ। ਇਹ ਸ਼ੀਆਂ ਦੀਆਂ 11 ਕਿਤਾਬਾਂ ਦਾ ਹਵਾਲਾ ਹੈ, ਜਿਵੇਂ 12ਵਾਂ ਇਮਾਮ ਗਾਇਬ ਹੈ, 12ਵੀਂ ਕਿਤਾਬ ਵੀ ਗਾਇਬ ਹੈ। ਸਹੀ ਗੱਲ। ਔਰ ਜਿਹੜਾ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦਾ ਜ਼ਾਕਰ, ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਨਹੀਂ ਬਾਹਰ ਦਾ ਵੀ ਹੋਏ, ਇਰਾਨ ਦਾ ਵੀ ਜ਼ਾਕਰ ਹੋਏ, ਕੋਈ ਜ਼ਾਕਰ ਹਵਾਲਾ ਗਲਤ ਕਰ ਜੇ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਪੱਲੇ ਚ ਬਿਠਾ ਕੇ ਉਹਦੇ ਵਜ਼ਨ ਤੇ ਬਰਾਬਰ ਤੇ ਤੋਲ ਕੇ ਲੋੜ ਦੇ ਦਿਆਂਗਾ, ਔਰ ਮਸਲ ਕਹਿ ਲੈ ਦੀਸ ਦੇ ਸਟੇਜ ਤੇ ਨਹੀਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਨੇ ਕਹਿਣਾ, ਅੱਬਾ ਜੀ ਬੇਟੇ ਦਾ ਨਾਂ, ਭਤੀਜੇ ਦਾ ਨਾਂ, ਭਾਈ ਦਾ ਨਾਂ ਅਬੂ ਬਕਰ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਆਂਦੇ ਨੇ, ਪੁੱਤਰ ਹੁਸੈਨ, ਮੈਂ ਚਾਹਨਾ ਜਿਸ ਘਰ ਚ ਮੈਂ ਦਾਖਲ ਹੋਵਾਂ ਕਿ ਅਬੂ ਬਕਰ ਖੇਲਦਾ ਨਜ਼ਰ ਆਏ। ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਹੁਸੈਨ ਵੀ ਉੱਥੇ ਸਨ, ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਵੀ ਉੱਥੇ ਸਨ। ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਇਮਾਮਤ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕੀਤਾ। ਬੋਲੋ, ਮੇਰੇ ਭਾਈ, ਅਲੀ ਨੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਅਬਾਸ ਨੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤੂੰ ਕਿਉਂ ਕਰਦਾ? ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਇਮਾਮਤ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ?
ابو بکر وہ شخصیت ہے جنہیں نبی دی زندگی چاقا دے مصلے تے 17 نمازاں پڑھائیں کتنی نمازاں پڑھائیں 17 نمازاں پڑھائیں اور نبی دی زندگی دے اندر تسی حیران ہوئی ہو سن نبی داؤد کتاب سننا ہے حدیث نمبر 4460 اور کا تھے توجہ ہے نا سارے انشاءاللہ کم بند ہی ہوئے گا جگہ میں پیر بیمار ہوئے حضرت بلال آئے دروازہ کھڑکایا اللہ رسول السلام یا رسول نماز کا ٹائم ہو گیا آقا فرماتے ہیں بلال کے صحابی کو کبھی نماز پڑھا دے بلال نے پوری مسجد نبوی چ نظر ماری صدیق نظر نہ آئے تے حضرت عمر نو مصلے تے کھڑا کر دیتا عمر دا تمی طور تے آواز اچایا عمر کہیں میرے اللہ اکبر حجرہ عائشہ چ آواز گئی میرے پیغمبر دا چہرہ غصے نہ سرخ ہو گیا ہے آقا علیہ السلام آئے وہ جڑی باری کھلدی ہے مسجد نبوی دے اندر او دے منہ لگا کے آندے نے لا لا نہیں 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 اینا ابو بکر اینا صدیق ابو بکر کتے میں صدیق کتے میں عمر نماز پڑھا رہے ہیں لیکن ان نماز ہو رہی ہے جواب نہیں آیا جگہ دے پیران کے اپنی چار پائی کے بیٹھ جاندے میں نماز مکمل ہو گئی ابو بکر تشریف لائے صحابہ نے سارا واقعہ میرے صدیق نو سنایا ہے ابو بکر حجرہ عائشہ جاندے میں آندے نے محبوب جی میں گل سنی ہے فرمایا صدیق کتے گئے جو حدیث کے الفاظ نے ابن ابی قحافہ کتے گئے جو اللہ رسول نے مدینے تو باہر گیا سا لیٹ ہو گیا نماز پڑھیے کہ نہیں فرمایا نہیں فرمایا جاؤ سے آپ نو اکٹھا کر لو نماز دوبارہ پڑھا دیو اللہ رسول نماز ہو چکی ہے عمر نے پڑھا دیتی ہے فرمایا مینو بھی پتہ ہے عمر نے پڑھا دیتی ہے لیکن تسی دوبارہ پڑھاؤ نا کیوں تہاڈی فرضی ہو جائے گی پچھلیاں دی نفلی ہو جائے گی میں آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مصلے دا وارث میرا صدیق ہے رضی اللہ تعالی میں کہنا مولا ابا بکرین جدو کیا ہے علی نے اعتراض نہیں کیتا حسن حسین نے اما جی عائشہ فرماندیاں نے سونیا میرے تمے ابو نو نہ کہو کہ جماعت کروائے تسی عمر نو کہہ دیو ابو دا دل نرم ہے مصلے تے کھلون گے انہاں کو کھلوتا نہیں جانا عمر نو کہہ دیو فرمایا نہیں عائشہ گرو ابا بکرین فلی یصلی بالناس اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو آقا پھر فرماندے نے گرو ابا بکرین فلی یصلی بالناس پھر اما عائشہ فرماندیاں نے عمر نو کہہ دیو آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا اتوں وارث دا رب ڈائریکٹ کہہ رہا ہے میرے رب نو میرے مصلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کہا تاری یار صدیق تیاری ساڈی ازلا تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلا تو اے یاری میری حاضر آتا جانے جد جان کرا قربانے میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلا تو اے یاری ابو بکر نے ویکھا نبی دیا تلیاں پھٹ گئیاں آندے نے کیوں سج گئے پیر میں تیرے ہن کس لئی کندھے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلا تو اے یاری کالا ناگ ڈنگ ماردا ہے ابو بکر دی ایڑی چ آنسو چہرے مصطفیٰ تے ڈگے آقا نے اکھاں کھولیاں یار کی ہویا ای حضرت ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاسا میں لگیاں تور نواسا میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو اے یاری ساڈے یاسین اسلامک سینٹر والے تشریف لے آئے نے بھائی محبوب عالم صاحب بھی آئے نے اور دیگر سیویاں والے انہاں دے کولوں تھانوں اج دا تیار شدہ جڑا پروگرام ہے وہ مل جائے گا اللہ تعالیٰ عمل کی توفیق دے واقعی
پلاؤ خیر بڑے ہی مدلل انداز میں خطا فرما رہے تھے شیر پاکستان واضح خوش رحمان حضرت مولانا یوسف قصوری صاحب اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت عطا فرمائے. اب میں مختصر تلاوت کے لیے دعوت دیتا ہوں بھائی محمد حسنین کہ وہ آئے تلاوت قرآن کی ارشاد فرمائے. بھائی محمد حسنین السلام علیکم ورحمۃ اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ